گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی کہ مئے پوڈکاسٹ انچو کہ ما پیسر ءَ گوشتگ ات کہ اے بلوچ ءِ 100 سالہ تاریخ ایں، سیاسی ہسٹری شما ایشی تہا درگیت کرت کنے۔ انچوش کہ مئے گوستگیں، کسے ءَ کہ مئے اے گوستگیں مئے مراگش نہ چارتگاں، آیاں الم ءَ بچاری، پرچا کہ مئے اولی ایپیسوڈ ءِ تہا کہ اولی بہر ءِ تہا ما شہ 1915 ءَ یا کہ شہ 1920 ءَ چہ بگر تک 1948 ءَ وتی اے مراگش برتگ ات۔ گدان پوڈکاسٹ ءِ اے مراگش ءِ تہا ما بلوچستان ءِ نیشنلزم ءِ بنیاد چون ایر بو، یا کہ آ بنیاد ءِ ایر کنگ یا جدید نیشنلزم ءِ بنیاد ءِ ایر کنگ ءِ وہدان ءَ بلوچانی دیما چے چے چیلنجز آتگ اتاں۔ پاکستان ءَ کہ وہدی بلوچستان ءَ را قبضہ کو، گڑا نوکیں حاکم ءُ نوکیں قبضہ گیر ءِ رویہ گوں بلوچاں چے بوتگ اتاں؟ آیا بلوچ ءِ لسانی اور بلوچ ءِ ادب، سیاست اور نیشنلزم اور تحریک ءِ موومنٹ کدی شروع بوت اور کجا چہ بندات بوتاں؟ پاکستان ءَ چہ بعد خان کلات ءِ ہمراہی ءَ کے کے گرفتار بو؟ نواب نوروز خانی اغراض و مقاصد چی اتاں اور آئی لوٹ چی اتاں؟ کجام جیلانی تہا بند کنگ بوت اور پھانسی ءَ چہ بعد آئی ءَ را کے ریسیو کرتاں؟ یا بلوچ لیڈرشپ ءِ یا کہ بلوچ نبشتہ کارانی اے دوران ءَ رول چی اتاں؟ کلی کیمپ چی یے؟ کلی کیمپ ءَ پرچہ کلی کیمپ گوشاں؟ کلی کیمپ کدی بندات بو؟ بلوچانی تہا کجام کجام لیڈر یا کجام کجام سیاسی کارندہ کلی کیمپ ءَ آیاں اذیت کاٹ؟ ہمے ڈولیں جستاں کہ مرچی ما پدا گوں واجہ ڈاکٹر سلیم کرد ءَ کایاں، ایشاں گوں شمئے دیما ایر کناں، تاکہ کوشش کناں تاکہ ہر کجا مئے مراگش روت تاں 1960 ءَ بگندے ما وتی آؤکیں بہر ءِ تہا پدا دیمتر رواں۔ بلے اے یک بلوچ ءِ یک پورا ہسٹری ایں، بلوچ ءِ تاریخ ایں، بلوچ ءِ سیاسی تاریخ ایں۔ باید مئے نودربر، باید مئے وانوک ایشرا بندات ءَ اولی بار ءَ چہ بچارنت۔ ریاست ءِ بحالی ءِ موومنٹ ءِ سرا ما وتی گوستگیں مراگش ءِ تہا گپ جتگ ات کہ آئی تہا ما میر غوث بخش بزنجو ءِ تقریر ءِ سرا اور ایندگہ بلوچ دانشورانی کہ ہمایاں حمایت کرتہ آیانی سرا ہوں گپ کرتگ ات۔ مروچی کہ مئے مراگش ریاست ءِ موومنٹ ءِ بحالی ءَ گوں ہوار نواب نوروز خانی موومنٹ ءِ بغاوت ءَ تانکہ دیمتر ءِ ہرچ حالات ءِ قصہ یے کہ تاریخی بوتگ گوں ما رہنے۔ گڑا بیا دلگوش کنگ گوں ڈاکٹر سلیم کرد ءَ۔ جی، منتوار ڈاکٹر صاحب، کہ تو مرچی پدا آہتے مئے دیوان ءَ، ما تئی منت ءَ گراں کہ تو آہتے۔ ما گوستگیں چکر ءَ چونکہ شما گپاں جتاں، انی ما، منی بنداتی جست اش انت کہ مروچیگیں اے مراگش ءِ تہا چوش کہ ما گوستگیں چکر ءَ ریاست ءِ بحالی ءِ سر گپ جتگ ءَ، ما اشکتگ ات کہ ریاست ءِ بحالی ءِ باپشت ءَ سکندر مرزائی مزنیں دستے مان بوتہ۔ تو آئی مول و مراد چی بوتگاں؟ بلے ایشی چہ پیش مارا اے سکندر مرزا جندے بابت ءَ مارا سرپدی بدے کہ سکندر مرزا وت کے بوتا؟ آ وت سکندر مرزا ءِ تعلق کہ است جعفر خان، میر جعفر خان ءِ فیملی ءَ بوتا۔ سکندر مرزا وت کہ است میر جعفر خان ءِ کراسگ بوتا۔ ما براہوئی ءَ کراسگ گوشاں، نواسگ ءِ بچ آرا۔ جی، جی، ہو، تو آئی کراسگ۔ نو ہم بچ۔ میر جعفر خان انڈین آزادی ءِ تحریک ءِ تہا یک بلائیں غدار ءِ نام انت۔ میر صادق، میر جعفر خان دو انچو مزنیں غدار انت کہ اے کہ است تاریخ ءِ تہا است نقش انت۔ جی، جی۔ میر صادق کہ ٹیپو سلطان ءَ گوں یا ایشانی گوں غداری کتا، ہمے وڑا میر جعفر خان کہ است گوں نواب سراج الدولہ ءَ گوں غداری کتا۔ تو انگریز اے ہما نسل ءِ میر جعفر خان ءِ گوڑاسک ءِ۔ رندا کہ از چونکہ انگریز وتی وفادارانا مراعات دئیگا اتاں، زمین دئیگا اتاں، ہمے وڑ خطابات دئیگا اتاں، تو ہمے مہربانی انگریزانی ایشانی سرا بوتہ۔ ہمے بنیادانی سرا کہ است انگریز دور ءِ تہا کہ است میر جعفر خان کہ است یک میجر جنرل ءِ حوالہ پوسٹ بوتگاں۔ فوج ءِ تہا بوتگاں، آہستہ آہستہ شتگاں، میجر جنرل ءِ سر بوتگاں۔ اے وہد ءَ کہ پارٹیشن بیگ ءَ اتاں۔ یا کہ ہندوستان و پاکستان علیحدہ بیگ۔ تو اے وقت ءَ کہ از میر جعفر خان یک ریٹائر فوجی ات، میجر ات، تو اے زمانہ ءَ کہ از یک کس ہمیدا ڈپٹی کمشنر تعینات ات۔ ہمے پاکستان باؤنڈری ءِ تہ، پاکستان گوشاں، آ زمانہ ہندوستان بوتگ ات۔ تو تعینات ات۔ تو انگریز کہ است، اے وتی انڈین سروسز ءَ را کہ یا آفیسراناں ہمے چے داتگ کہ گوشتگ کہ بھئی ہر کس کہ کجا بروت آئی اختیار ہے۔ کس پاکستان ءِ تہا روگ لوٹی یا کس انڈیا ءِ تہا ہمیدا بیگ لوٹی تو آ سول سروس والا کس یا ہمے مردم کہ است اے برواں۔ تو بلائے چار پنچ مردم کہ است، انڈین سول سروس ءَ کہ است، اے پاکستان ءِ تہا وتی پیشکش کتگاں۔ آئی تہا یک انڈین آڈیٹر جنرل کہ غلام احمد بوتگاں، یک آ بوتگاں، دومی کہ است سکندر مرزا کہ ہما زمانہ ڈپٹی کمشنر بوتگاں، ریٹائر بوتگاں، ڈپٹی کمشنر بوتگاں۔ اے ہم گوشتگ کہ بھئی ما پاکستان ءِ تہا چہ دگہ سروس کنگ لوٹاں۔ تو سئے چار دگہ مردم بوتگ، محمد علی بوگرا و فلانی اے و اے مردم کہ است اے وجہ اتکگ ادا کہ انڈیا ءِ تہا کمپٹیشن ات۔ انڈیا ءِ تہا کہ باز کمپٹیشن ات، تو اے آدا سروسز اتاں، تو آدا چلگ ایشانی واسطہ کہ تو مشکل اتاں، تو اے وتی چوائس ءَ پاکستان کتگاں۔ تو پاکستان ءِ تہا کہ اے اتکگاں، تو وتی بیوروکریسی ءَ جوڑ کتگاں۔ مرزا غلام محمد اتکگا تو اے زمانہ ءَ کہ است سکندر مرزا ہمیدا کہ است سیکرٹری، دفاعی سیکرٹری بوتگا ہمیدا۔ تو اے نوکیں چار پنچ مردم اتاں تو بیوروکریسی ءَ نوکیں جوڑ کتگاں۔ وتی ہما مردمانا آرتگاں ہمیدا بیوروکریسی ءِ تہا، پاکستان بیوروکریسی ءِ تہا جاگہ ماگہ داتگاں۔ کس ءَ را کہ سیکشن آفیسر جتگ، کس ءَ ڈپٹی سیکرٹری جتگ، کس ءَ اسسٹنٹ سیکرٹری جتگ۔ اے حوالہ بیوروکریسی گڑا غلام احمد وتی دست ءَ اتکگ۔ ہمے ٹولہ غلام احمد ءِ، سکندر مرزا ءِ، دگر ءَ اے لشکر اے کہ بیوروکریسی وتی دست ءَ کتگ تو اے سنہ ترا چو یاد ہے، چو معلوم ہے سال کجام بوتہ؟ ہمے 47 ءَ کہ پاکستان تقسیم جوڑ بوتگ، تو ہمے دور ءِ تہا کہ اے ہمے داتکگ۔ جی، جی۔ پاکستان ءِ تہا سروس جوائن کتگ، تو بیوروکریسی ءِ درا وتی دست ءَ کتگ۔ بلے ایشانی مول و مراد کہ است کہ سیاست ءَ دست ءَ کنگ ءِ۔ تو سیاست ءِ دست ءَ کنگ ءِ واسطہ کہ است ادا آئی دو سئے مردم تھا، محمد علی جناح کہ است ہمے گوشانی تہا ہمے ہبر دئیگ بوتگ کہ بھئی تو کہ است ادا انڈیا ءَ کہ است اتکگ لیاقت علی خان، آئی ادا پشت ءَ کس نہ، لہتے ہمے انڈین آؤکیں مہاجراں تو ادا کہ است کہ ایشی پشت ءَ کس نہ، تو چون بکن کہ ایشانی جاگہ ءَ کہ است ہما کہ فرنٹیئر ءِ نام من بیال بوتگاں، ایشانی نشتر ءَ کہ است وتی کہ است دست راست جوڑ بکن۔ تو ایشی محمد علی جناح ءَ چہ عبدالرب نشتر ءِ نیما عبدالرب نشتر۔ آئی عبدالرب نشتر ءِ نیما ایشی رخ دئیگ بوتگ۔ محمد علی جناح کدی عبدالرب نشتر ءِ گوں ایشی نزیکی زیادہ بوتگ، تو پدا کہ از لیاقت علی خان ءِ گوشانی تہا اے ہبر مبر مان کتگ کہ بھئی تئی کجا باغ مولی ءِ واجہ، تو آدا عبدالرب نشتر ءِ وتی کس چہ جوڑ کنگا ئے، وت تو آخری عمر ءِ آئی ءِ وتی کس ہما دست راست آئی ءِ جوڑ کتگ۔ تو اے حوالہ ما کئے لیاقت علی خان و کئے محمد علی جناح ءِ درمیان ءَ کس ہمے تضاد ءَ را دیما آرتگ۔ پدا کہ ہمے وڑے نہ وڑے تہا کہ است محمد علی جناح، منی اے اندازہ ہمیشی ہے کہ اے وتی موت وت نہ مرتہ، بلکہ ایشی ءِ قتل کنگ بوتگ۔ ایشی ہما ڈاکٹر کہ است ساری وتی ڈائری ءِ رندا شت امریکہ ءِ تہا، پدا کتابے لکھت، آ کتاب ءِ تہا یک تو ہمے انکشاف کتگ کہ محمد علی جناح کدی کوئٹہ ءِ نیما برگ ءَ ات، تو ما آئی ءَ کہ زیارت ءِ نیما۔ پدا زمستان ءِ سرد ءِ سیزن آف ءِ، تو ما آئی ءَ گوشت کہ بھئی آدا تو سیزن آف ءِ، ایشی ءَ مہ برے۔ بلے اے کس اے زور زبردستی ایشی ءَ بوتگ کہ برا۔ آ تو نوں منا یاد نہ، تو من ونت تو آ گوشگ ات یک جاگہ کہ است محمد علی جناح ءِ کہ لاپ انچو خراب بوتگاں، ڈائریا بوتگاں، گیسٹرو، کہ آئی ءِ دارگ ءِ واسطہ آئی ءِ پدا کہ است آئی ءِ روح پہ صحت کنگ ءِ واسطہ کہ است مارا 3 روچ دارگ بوتگاں یا 2 روچ دارگ بوتگاں، تو مشکل ءِ تہا کہ است آئی ءَ را کنٹرول کتگ ڈائریا ءَ۔ پدا کہ ایشی ءَ برتگاں زیارت ءِ تہا۔ آ پدا وتی ہمے کتاب ءِ تہا اے مطلب کہ ہمے گپ من انچوش کتگ کہ فرض کن کہ جناح ءِ کوشارینگ ءَ کہ سردی ءَ ٹی بی ءِ مریضے بوتگ، اودا برگ، اے لیاقت علی خان ءِ دست مان بوتگ ایشی کشگ ءَ؟ یا کہ او، لیاقت علی خان ءِ دست مان بوتگ کہ ہمے غلام محمد زئیانی اے درا گروپ ءَ کہ غلام محمد اتکگ ءَ اے تا کہ بیوروکریسی ءِ تہا یا سکندر مرزا بوتگ ءَ، اے درا گروپ ءِ دست مان بوتگ۔ پدا ایشی ءَ کہ کدی زیارت ءِ تہا آرتگ ءَ، تو زیارت ءِ تہا ہم کہ از ہمے ڈاکٹر گوشی کہ از یک روچ کہ از من شتگاں، تو ما آ گوشی کہ محمد علی جناح لہتے روچ دگہ منی وجہ ءَ کہ از بچتگ، نہ تو آ کہ از روگ ءَ پیسرا مرتا۔ آ گوشگ ءَ ات کہ اے وڑ ءَ کسہ کنگ ءَ ات کہ بھئی ما کدی کہ سہب ءَ کہ از وتی ٹائمنگ ءَ چہ ساری چہ تا کمرہ ءِ تہا داخل بوتگاں۔ تو ایشانی سلنڈر ءَ کہ ہما آکسیجن سلنڈر ءِ سرا ات، محمد علی جناح۔ تو آکسیجن سلنڈر ءَ آف کتگ، پدا ایشانی دست ءَ یک بالشتے ات، تکیہ ات۔ آ نوں تکیہ آئی دپ ءِ سرا ایر کنگ ءَ تو ما سر بوتگاں۔ من گوشت، اے چے کنگ ءَ؟ گوشی، ما صفائی کنگ ءَ، اے کنگ ءَ، آ کنگ ءَ۔ ما کہ پدا گوشتگ کہ بھائی، گوشی، دیما تو من ہم گوشت نہ کنگ ءَ کہ بھائی، اے پدا منا نہ الاں۔ ہمے مردم کہ ہمے کہ بالشتے جناح ءِ پونز ءَ دئیگ بوتہ دپ ءَ۔ نام آئی نہ گپتگ، سئے مردمانی گوشتگ۔ مطلب چو ملازمے بوتہ ہمودا، ہمے زیارت ہاؤس ءَ ہمودا؟ ہمے بوتگ، غلام احمد بوتگ، ہمے سکندر مرزا، ہمے اے لشکر۔ تو اے وڑا محمد علی جناح پدا بچتگ، پدا ایشی کراچی ءَ برتگ، کراچی ءَ پدا آئی ہما کہ ایمبولینس چے حال بوتہ، اے بوتہ، آ بوتہ۔ چہ موضوع چہ ہٹ کر دگہ جستے ایشے۔ ہاں، چہ موضوع چہ ہٹ کر دگہ جستے ایشے، پاکستان شاید کہ جوڑ بوتگ، ہمے جناح چہ بگر تک روچے مرچی منی خیال ءَ کہ ہرچی کس کہ سربراہ بوتگ، یا تو کشگ بوتگ، ایر نیاتگ نا، گیشتر کشگ بوتگ۔ ہو، ہمے وڑا تقریباً فاطمہ جناح ءِ گوں ہم ہمے حال بوتگ، دگرانی گوں ہم لیاقت علی خان چہ بگر تا بھٹو، بے نظیر۔ بے نظیر، ہمے من قصہ کنگ ات محمد علی جناح۔ محمد علی جناح راہ کہ دور کتہ، رندا لیاقت علی خان اتکگ۔ تو آ نوں آئی ءَ کہ است نوں سیاست ءَ وتی دست ءَ باگ ڈوڑ، سیاست ءِ باگ ڈوڑ ءَ وتی دست ءَ ڈوری ءَ وتی دست ءَ زیرگ ءِ واسطہ تو آ تو پدا کہ لیاقت علی خان ہم آئی دیما رکاوٹ اتاں۔ پدا لیاقت علی خان ءِ کہ است کشگ کہ است لیاقت باغ ءِ تہا۔ ہاں؟ یک ہما اکبر ءِ نام ءَ داتگاں کہ بھائی اکبر ہمے پشاور ءِ مردم ات یا افغانستان ءِ مردم ءِ ایجنٹ ات، آئی ءَ کشتگ ءَ، آئی ءِ جنین نی مرتہ۔ 104 سال ءِ رند ءَ نی لہتے روچ بی، ہفتہ یا 2 ہفتہ بی آئی ہبار مغبار ءِ تہا اتکگ ءَ مرتگ ءَ۔ آئی ءَ پدا مراعات بوتگ ءَ، پنشن داتگ ءَ، پدا چے چے داتگ ءَ، بلائے بنگلہ آئی ءِ جنین ءَ داتگ ءَ، اے کتگ اکبر ءَ پدا کشتگ ءَ۔ اکبر ءِ کشوک کہ است میجر جان ات۔ میجر جان کہ است کوئٹہ ءِ مردمے ات۔ آئی ءِ جنین ءِ نام زیبو ات۔ میجر جان نواب غوث بخش رئیسانی ءِ کہ است ہما نواب غوث بخش رئیسانی ہم فوج ءِ تہا میجر بوتہ۔ تو اے میجر ایشانی فیملی آگ روگ گوں نواب غوث بخش رئیسانی ءِ کرا گپ اتکگ کہ لیاقت علی خان ءِ جنگ ءَ پدا اکبر ءِ جنگ ءَ تو آ گوشی ترا معلوم ہے اکبر ءَ کئے جتگ؟ ما گوشی تو منا معلوم نہیں۔ پدا منا گوشتی میجر جان، میجر جان کہ از ہمے تا آرمی ءَ بوتگ ءَ، منی پت ءِ سنگت بوتگ ءَ، کوئٹہ ءِ رہائشی بوتگ ءَ، پدا آئی ءِ فیملی اکبر نوں ہمے بوتگ ءَ کہ لیاقت علی خان جتگ ات تیرے؟ او، او، ہمیشی ءَ کشتہ میجر جان۔ اچھا، پدا میجر جان ءَ گتا اکبر جتا۔ او، میجر جان جتا اکبر ءَ را۔ پدا میجر جان ءَ کہ است ہمے آ گوشگ ءَ ات۔ پدا آ گوشی کہ مئے فیملی آگ روگ ءَ ات، منی پت ءِ چے ات، ما وت آئی ہم دیستگ ءَ، آئی ءِ کہ جنین ہم دیستگ ءَ، تا آخر وقت آئی مئے کس ءِ تہا روگ ءَ آگ ءَ ات۔ مطلب ایشی کہ کدی کہ لیاقت علی خان ءَ گوشتگ ات، تو زانے کہ بھائی یک بلاہیں ڈکٹیٹر ءِ بیوروکریسی ءَ غلام احمد اتکگ ات۔ غلام احمد۔ تو غلام احمد گورنر جنرل بوتگ ات۔ تا دیر ءَ غلام احمد گورنر جنرل بوتگ ات۔ آ وہدا کہ فالج ءِ تہا ات، تقریباً 6 ماہ فالج ءِ تہا کہ پاد آہگ ءَ قابل نہ ات، بلے آئی ءِ کس ہمے لنٹ چے کنگ ءَ ات، سرگ ءَ ات، ہمے وڑے کس آئی حکم چلگ ءَ ات۔ وتی ہما آخری دور ءِ تہا کس، آ کس آرتگ ءَ سکندر مرزا ءَ را۔ سکندر مرزا کہ است، ہما وہدا کہ است، یک وقت گورنر ات، پدا کہ است، اے کہ است، آئی ءَ را کہ است، رندا کہ غلام احمد کہ گورنر جنرل ات، تو غلام احمد ءِ جاگہ کہ است، سکندر مرزا کہ است، گورنر جنرل، پدا محمد علی بوگرا اتکگ ءَ، ایشی گورنر جنرل کہ ہمے سکندر مرزا اتکگ ءَ۔ پدا سکندر مرزا کہ تا 56 ءِ تہا کہ است، آئی جوڑ بوتگ ءَ، ہمے 56 ءِ تہا کہ پاکستان آئین جوڑ بوتگ ءَ۔ تو سکندر مرزا ہمے آئین کہ جوڑ بوتگ ءَ، تو اے دا کہ است، صدر پاکستان جوڑ بوتگ ءَ، سکندر مرزا۔ تو تا 56 کہ است ملکہ الزبتھ ایشانی آئینی سربراہ ات، برٹش ملکہ الزبتھ ات۔ 56 ءِ تہا کہ کدی اے وتی آئین ءَ جوڑ کتگ ءَ، وتی صدر ءَ نامزد کتگ ءَ، آئی رندا کس اے کس آئی ءَ چہ دور بوتگ ءَ وتی آئین ءِ حوالہ چہ۔ تا 56 کہ پاکستان کس برٹش آئین ءِ پابند ات، ملکہ الزبتھ ءِ وفادار ات۔ اے درا آئی ءِ درا چیز، اے چیز۔ تو اے بوتگ ءَ سکندر مرزا ءِ قصہ و کہانی۔ نہ، ایشی جی۔ گڑا ما دومی جست ایش کہ وہدے کہ اے صدر بوت پاکستان ءِ و ہمے 56 ءَ چہ بعد گپ ءَ، گڑا ایشی ہمے ریاست ءِ بحالی ءِ تحریک، ایشی انٹرسٹ چی بوتگاں؟ ایشی پشت ءَ مقصد چی بوتگ اتاں کہ ما اشکتگ کہ ایشی ہوں دست مان بوتگ ہوں کہ ریاست ءِ بحالی ءِ تحریک ءِ تہا؟ او، ایشی اصل ءَ کہ است کہ اے دور ءِ تہا کہ است، اے 56 ءَ کہ صدر بوتگ ءَ، ہاں؟ تو ہمے 56 ءِ تہا کہ نیپ جوڑ بوتگ ءَ، پاکستان نیشنل پارٹی جوڑ بوتگ ءَ، نیپ۔ نیپ جوڑ بوتگ ءَ، ادا کہ بھاشانی ات، ادا ولی خان زئی ات، غفار خان زئی ات، جی ایم سید و آغا عبدالکریم خان بزنجو زئی ءِ درا یک جا بوتگ ات۔ 56 ءِ آخر ءِ تہا کہ است، ہمے تا 56 ءِ ماہ منی خیال ءَ کہ اے ایشانی چے بوتگ، نیپ جوڑ بوتگ۔ ہاں؟ تو ادا 57 ءِ تہا الیکشن بیگا۔ تو نیپ کہ جوڑ بوتگ، آ زمانہ کہ است، نیپ کہ است، یکدم کہ است، باز مستر لیفٹ پارٹی ءَ جوڑ بوتگ۔ و آئی ءِ کہ آدا بھاشانی زئیانی بلائیں روٹس اتاں مخلوق ءِ تہا، ایدا غفار خان ءِ وتی روٹس اتاں، آغا کریم خان زئیانی وتی، یعنی پورا پاکستان ءِ تہا مستر پارٹی کہ است نیپ ات۔ 57 ءِ الیکشن بیگ ءَ ات تو 57 ءِ الیکشن ءَ پوسٹ پون کتگ ءَ، 58 ءَ برتگ ءَ کہ 58 ءَ با۔ تو اے حوالہ کہ نیپ کہ است، ہمے الیکشن کہ 58 ءِ الیکشن بی، نوں تو ہما ساری ءِ حساب کتاب نہ بی، نوں تو یک بلائیں پارٹی ءِ دیما اوشتوکے، تو آئی ءِ کہ است، نیپ ءِ خوف آئی ءِ سرا ات کہ آگے الیکشن اگر 58 ءَ بوتہ یا نی بوتہ یا 58 ءَ بوتہ تو نیپ کئیت۔ کہ نیپ ءِ خوف ءَ را کہ دور کنگ ءِ واستہ کہ است آ سازش ءِ تہا چے بوتگ کہ وڑے نہ وڑے سرا کہ است ہمے 58 ءِ الیکشن مہ بیت و نیپ دیما میت اقتدار ءِ سرا۔ تو ہمے 58 ءِ الیکشن ءِ چہ پشتا برگ ءَ یا آئی ءَ را کہ چے کنگ ءَ، سبوتاژ کنگ ءِ واستہ کہ اے بلائیں سازشی مردمے بوتگ، سکندر مرزا۔ پرچے جعفر خان ءِ فیملی بوتگ۔ تو جعفر لازمن تو انتہائی سازشی مردمے بوتگ۔ تو ایشی سازشانی تا کہ است، جال ءِ تا کہ است، مئے خان صاحب کہ است یوز بوتگ ءَ، استعمال بوتگ ءَ، آئی شطرنج ءِ یک مورے وڑا کہ آئی استعمال کتگ ءَ۔ آئی بنیادی وجہ کہ است ہمے 58 ءِ الیکشن، نیپ ءِ برسر اقتدار آیگ ءِ خوف، تو ہمے چیز ءِ تہا کہ است، آ کہ است خان ءَ را لوٹائینتگ ءَ۔ ہاں؟ آئی ءَ گوشتگ ءَ کہ تو منی دل لوٹی کہ بھئی، اے کہ من صدارت دیم ءَ الیکشن بی، من صدارتی امیدوار باں۔ ہاں؟ تو کہ است مارا کہ 50 لکھ بدئے، تا 50 لاکھ بدئے، تاکہ کہ بس ما وتی ستاری ہمے 58 ءِ الیکشن ءِ تہا ما وتی ہمے صدارتی مہم ءَ یہ وا بلا بھی طرح بچلائیناں، دیما براں۔ و ایشی بدلہ کہ است ما کہ است تئی ریاست ءِ، بلوچ کنفیڈریسی ءَ را کہ است ریاست، بلوچ متحدہ ریاست کہ آئی تہا کہ است چہ خاران، لسبیلہ، ہمے یک خبر من ترا دیاں، اے مکران ریاست نہ بوتا۔ مکران کہ است ہر وقت انڈر بوتا کلات ءِ۔ تو مکران کہ آخری کہ مکران ءِ گورنر بوتگ آغا عبدالکریم خان۔ تو مکران ریاست نہ بوتگ۔ مکران ریاست کہ است ہمے 48 ءِ تہا کہ کدی کہ آ شامل بوتگ، سردار بوتگ، مکران نواب ہم نہ بوتگ۔ نواب مکران کہ گوشاں کہ اے کہ است، نواب کہ است، اے انگریز ٹائٹل نہ داتگ۔ نواب کہ نوابانی ٹائٹل دیوک انگریز بوتگاں۔ انگریز۔ نواب کہ است یک اسپانوی لفظے۔ ہما قدیم زمانہ ءِ تہا اسپانی چے تہا کہ است، زبان ءِ تہا کہ است نبابو گوشگ ءَ آتا۔ نبابو ہما شہر ءِ مردماں را، اشرافیہ را کہ وتی اشرافیہ را کہ یا بلائیں تاجر مردماں را، زردار مردماں را، اسپانیہ ءِ تہا کہ نبابو گوشگ ءَ آتا۔ ہمے نبابو کہ اسپانیہ چہ اتکگ ءَ تا برٹش ءَ۔ برٹش ءِ تہا کہ است ہاؤس آف لارڈ بوتگاں، ہاؤس آف دومی نباب بوتگاں۔ اصل لفظ نباب ءِ۔ ڈکشنری ءِ تہا انگریزی نباب، نباب براہوئی انگت آئی ءَ نباب گوشاں۔ نواب نہ گوشاں، نباب گوشاں۔ تو اے کہ است، ہاؤس آف نباب، ہاؤس آف کامن، اے پارلیمنٹ بوتگ ءَ برٹش ءِ۔ تو اے نواب کہ است، برٹش راج ءِ کہ است خطاب ءِ۔ اے برٹش کہ است، صدانی حساب ءَ کہ است انڈیا ءِ تہا نواب داتگ، نواب خطاب داتگ۔ نواب خطاب ملکہ برطانیہ ءِ نیمگ ءَ چہ جاری بیگ ءَ ات۔ آئی ءِ تہا یک چڑی ات، چڑی ءِ سربیرا ہمے ملکہ برطانیہ ءِ تاج ات، یک تلوارے ات، یک سرٹیفکیٹے ات، ہر کس ءَ نواب ءِ خطاب دئیگ ءَ ات، تو آ سرٹیفکیٹ و تاج و ہمے چیز دئیگ ءَ ات۔ نواب مئے بلوچی ءِ نہ، سردار مئے بلوچی ءِ است۔ بلے نواب کہ است ڈن ءَ چہ آگ بوتگ، انگریز کہ ہر کس ءَ کہ آئی وفادار بوتگ، آ مئے حصہ بوتگ۔ البتہ آ ریاست خاران، ریاست بیلہ، لس بیلہ اے بوتگ، بلے مکران کہ کلات حصہ بوتگ۔ آئی تہا عمل درآمد کہ است کلات ہر وقت بوتگ۔ آئی تہا وزیر کشیر ہم کلات نندگ بوتگ۔ اے حوالہ ما گپ کنگ ءَ اتگ تو ہمے کہ چہ گپ دیما روگ ءَ تو ہمے وڑا کہ است اے خان آف کلات ءَ را کہ است گوشتگ کہ بھئی تو 50 لکھ زر بدے۔ مارا بدے، ما وتی الیکشن ما ریاست بحالی ءَ تئی یعنی چے کناں؟ آئی بدلا کہ است ما کہ ریاست، تئی ریاست ءَ بحال کناں۔ اے گپانی سرا کہ خان آئی گپانی تہا اتکگ ءَ، تو ہمے وڑا کہ است آئی دیما چے بوتگ۔ بلائے اے سلسلہ شروع ءَ چہ بزاں لالچ و لب ءَ شروع بوت۔ انی تک ءَ سینیٹراں یا کہ کسے برو من 2 کروڑ بدے من تئی اے کارا کناں، من تک اسمبلی ءَ سر کن۔ پاکستان بنیاد چہ ہمے وڑا شروع بوت۔ دگہ یکی ون یونٹ ءِ بارے من تر کمو رندتر پہ مارا ہم بگوش کن، بلے یکی پیسر اے گپ ءَ بگوش کہ پاکستان ءِ تہا اولی سر مارشل لا کدی لگے اور پرچہ لگے؟ اولی مارشل لا وجوہات چی اتاں؟ اولی مارشل لا وجوہات ہم ہمیشی تہا پراسس ءِ تہا کئے۔ اے مارشل لاء ءِ واسطہ کہ است، ہمے چیز ءَ، آلات ءَ جوڑ کنگ ءِ واسطہ ہمے گیم کہ است، مرزا سکندر ءِ کہ است بوتگ۔ مئے خاندان ءَ کہ است یک مورے حوالہ کہ است آئی ءَ چے کتگ۔ دگہ خاناں ہمے ہم گوشتگ کہ من صدر باں، تو ترا وتی نائب صدر کناں۔ تو من صدر باں، ترا نائب صدر کناں، وزیر اعظم کہ نواب بھوپال ءَ کناں۔ آ نواب بھوپال ءَ ہمد ءَ چہ لوٹائینتگ کہ ایندا آئی گوں گپ شپ کتگ، بلے آ آ کجے گیا؟ نواب بھوپال پنجابی ہے؟ مردم نواب بھوپال کئے؟ انڈیا ءِ بوتگ، بھوپال۔ ہندو۔ او۔ تو آئی ءَ گوشتگ، وزیر اعظم خان ءَ گوشتگ، ترا نائب صدر کناں و نواب بھوپال ءَ را کہ وزیر اعظم کناں۔ و تئی ہمے وڑا من صدر باں، تو ترا نائب صدر کناں، نواب بھوپال ءَ را وزیر، ہمے وڑے گیم میم اے چے کنگا ات۔ تو اے گیمانی تہا کہ است، تقریباً کہ است، ون یونٹ ءِ تجویز کہ است، اے تقریباً کہ محمد علی بوگرہ ءِ دور ءِ تہا آتکگ، اے نومبر 54 ءِ تہا، منی خیال ءَ نومبر 54 ءِ تہا کہ محمد علی بوگرہ ءِ کہ است دور ءِ تہا ون یونٹ ءِ تجویز آتکگ، اے ایشی نفاذ کہ است ستمبر 55 ءَ بوتگ۔ منی خیال ءَ 30 ستمبر 55 ءَ ایشی نافذ العمل بوتگ پاکستان ءِ تہا ون یونٹ۔ و مارشل لا کہ است، اول مارشل لا جتا، سکندر مرزا جتا، ایوب خان نہ جتا۔ اچھا، اولی سکندر مرزا بوتا۔ سکندر مرزا مارشل لا جتا۔ اے کہ تاریخ ءِ تہا اے وڑے چے بی کہ بھئی مارشل لا کہ است ایوب خان جتا و ایوب خان کہ است خان ءَ را گرفتار کتا، اے کتگ آپریشن ہمے ہما مارشل لا ءِ جنگ ءَ گوں آپریشن جوڑ بوتگ، اے درا اے وڑا نہ اے۔ اے وڑا کہ است مارشل لا کہ است 7 اکتوبر ءَ صدر پاکستان مرزا سکندر جوڑ جتگاں۔ و 54 ءِ تہا، چہ 7 اکتوبر 58 ءِ تہا۔ اے پدا کہ از 27 تا ایوب خان اتکہ 27 اکتوبر ءَ سکندر مرزا دور کتہ۔ ایوب خان وت کہ است 27 اکتوبر ءَ اتکہ، چیف مارشل ایڈمنسٹریٹر سکندر مرزا آئی ءَ جوڑ کتہ کہ تو چیف مارشل ایڈمنسٹریٹر من چے انت۔ بلے کہ از ہمے پیریڈ ءِ تہا کہ اے کہ از مارشل لا جتہ، تو اے کوشش کنگ ءَ ات ایوب خان ءِ مئے خیال دو سئے ماہ پش کپتگ انت ریٹائرمنٹ ءِ۔ ہاں۔ اے سکندر مرزا ہمے چے ات کہ بھائی ما گورنر موسیٰ کہ است، ہزارہ؟ چیف گورنر موسیٰ۔ ہاں، ہاں، گورنر محمد موسیٰ نے ات کہ ہزارہ قبیلہ ہزارہ چے ات۔ او ایشیا کہ از پدا چیف آف اسٹاف بوتہ۔ ایشیا کہ از ما چیف آف اسٹاف جوڑ کناں، ایشی سیکنڈ پوزیشن گورنر موسیٰ ات کہ ایشیا چیف آف اسٹاف جوڑ کناں، پدا ایوب خان ءَ دور کناں۔ تو اے گورنر موسیٰ اے چیز ءَ نہ منتا، اے راز آؤٹ بوتگ کہ ایوب خان ءَ سر بوتگ، ایوب خان گوشی کہ اے سمجھت کہ بھائی اے تو منی تو پشتا کپتگ۔ تو ہمے وجہ کہ 27 چہ اکتوبر ءَ کہ است، ایوب خان کہ است اتکہ قبضہ کو۔ و دور کتہ، ایشی استعفی زرتہ و وت نشتہ و صدر پاکستان جوڑ بوتگ ایوب خان۔ چیف مارشل ایڈمنسٹریٹر و صدر پاکستان آ جوڑ بوتگ ایوب خان۔ تو اے کہ است کہ مئے بلوچستان ءِ تہا خان ءِ گرفتاری بوتہ، 7 اکتوبر 58 ءِ تہا ہمے سلسلہ کہ چلتگ کہ گرفتاری بزنجو مطلب بوتہ، اے ہمے یکیں دور ءَ کہ فرض کن کہ شو ایوب خان ءَ سرکار قبضہ کو، پدا دا خان گرفتار بو۔ او ہمے چے خان گرفتار بو، اے کہ است 58 ءِ قصہ ءَ من کنگا۔ جی، جی، خان کہ گرفتار بو، پدا کہ نظر بند بو، خان ءَ را برتہ بلائیں جنگ و چوپ۔ کجا نظرش بند کو، کراچی ءَ؟ نہ، کلات ءِ تہا۔ ہاں۔ ہمے ریاست بحالی ءِ تحریک چلگا۔ ہمے دوران ءِ تہا من ترا گوشتگا ساری کہ بحر ءِ تہا کہ ہمے درا ریاست بحالی تحریک ءِ تہا کہ است، ما گپ جتگ ءَ خان اتکگ ءَ، اے وڑے، اے وڑے تئی ہندوستان ءَ چہ اتکگ ءَ، اے وڑے تا تحریک اسٹارٹ بوتگ ءَ۔ تو ہمے تحریک، ہمے ایشی انجام ہمے بوتگ ءَ، 7 اکتوبر ءَ کہ است، مارشل لا جتگ ءَ۔ سکندر مرزا و خان ءَ را گرفتار کتگ ءُ غدار آئی ءَ ڈکلیئر کتگ ءُ آئی ءَ برتگ ءُ ہمادا پنجاب ءِ تہا۔ تہ خان کہ است تقریباً 4 سال و 1 ماہ نظر بند بیت آئی رندا۔ اے 4 سال۔ گرفتاری رندا سال و 1 ماہ خان کہ است نظر بند بیت۔ تو اے دوران ءِ تہا مختلف پدا نوروز خان ءِ وا گڑا خان، اے خان کہ ہمے ٹیم ءَ کہ گرفتار بوتگ، گڑا خان ءِ ہمراہی ءَ کے کے بند اتنگ گوں؟ خان ءِ ہمراہی ءَ خان ءَ را برتگ ہمادا چے تہا۔ ہیلی کاپٹر آئی ءَ برتگ ءُ آئی ءَ گوشتگ کہ تئی فیملی ءَ براں، تو خان کہ فیملی ءَ گوں نہ شتہ۔ گوشی منی فیملی ضرورت نہ، منا کجا برے بہ برے، تو خان وت آئی گوں شتہ۔ پدا آئی ءَ برتگ ہما پنجاب، ہمادا نظر بند آئی ءَ داشتہ۔ 4 سال 1 ماہ نظر بند بوتگ خان صاحب۔ تو اے دور ءِ تہا کہ گرفتاری کہ شروع بوتگ ءَ، ریاست بحال ءِ تحریک ءِ مردماں را گپتگ ءَ، نیشنل عوامی پارٹی ءِ کہ است، نیپ ءِ آغا عبدالکریم خان صدر ات، میر بزنجو گل خان و گاور خان زرک زئی و اے درا لشکر، عبدالعزیز و آئی لشکر و انکا و آئی برات و مئے پت عبدالرحمن کرد و اے درا عبدالواحد کرد، اے درا کہ است لشکر کہ است تقریباً بلائیں لشکر گرگ بوتگ۔ گرگ بند بوتاں۔ گڑا ہمے دوران ات نوں یکے وش کہ اے یک بدلی ات، عام مخلوقات سیاسی قیادت در بند بوت، در جیل بوت۔ پدا منی خیال ءَ نواب نوروز خان ءِ بغاوت ءِ دور ات۔ تو نوں نواب نوروز خان ءِ بغاوت ءِ بابت ءَ کمو سرپدی بدے، آئی چی لوٹ ءُ مقصد چی اتاں، اے غرض مقصد چی اتاں؟ نواب نوروز خان ءَ کہ است تقریباً کہ است کہ خان صاحب لوٹائینتگ ءَ گرفتاری ءَ چہ ساری۔ نواب نوروز ہمے اے زمانہ ءَ کہ خان ریاست بحالی ءِ تحریک ءَ چلائینگ ءَ ات۔ تو نواب نوروز خان ءَ را لوٹائینتگ ءَ، تو نوروز خان ایشانی کرا اتکگ ءَ، وتی لاہو لشکر ءَ گوں درمیان ءَ کہ دگہ قبائل ہم نوروز خان ءَ گوں اتکگ ءَ، اتکگ ءَ، ہاں۔ تو نوروز خان دو روچ ءِ تہا کہ دو روچ خان ءَ گوں داشتگ۔ دو روچ ءِ رندا کہ آ وتی علاقہ نواب نوروز خان کہ شتگ ءَ، دو روچ ءِ رندا کہ است خان صاحب ءَ گرفتار۔ تو نوروز خان در کپیت۔ تو ہمے چیزاں کہ سکندر مرزا چے کن کہ بھئی نوروز خان، کہ قبائلی وتی مردمان ءَ خان صاحب لوٹائینتگ ءَ، بغاوت چے کتگ ءَ۔ تو اے حوالہ ءَ گوشگ ءَ ات، آیانی موقف ہمے ات، ہمے حوالہ ءَ ما کہ آپریشن کتگ ءُ خان ءُ اے مردمان ءَ ما گرفتار کتگ۔ نوروز خان ادا کہ در کپی ہمادا چے؟ کوہ رو۔ او ہمادا۔ او خان کہ پدا سکندر مرزا اے دور ءِ تہا کہ خان صاحب ءَ را کہ سکندر مرزا کہ خان ءَ گفت شنید کن۔ ہمے سال ءِ تہا خان درا سرداران وتی لوٹائینا کہ آئی ءَ چے دا کہ بھائی تئی ریاست ءَ بحال کناں، اے کناں، آ کناں۔ تو اٹاون ءِ تہا کہ خان صاحب ءَ را کہ خان صاحب وتی درا سردارا لوٹائینی۔ ایشانی میٹنگ ہما کراچی ءَ خان بنگلہ ءِ تہا با۔ آ میٹنگ ءِ تہا کہ از ڈیرہ غازی خان، راجن پور، ہمے بلوچ، سندھ ءِ بلوچ، ہمے جیکب آباد، ہمے بلوچستان ءِ درا بلوچ سردار و نواب ءِ درا کانت ہمادا میٹنگ ءِ تہا چے با۔ پدا اے یک وفدے جوڑ کن۔ پدا اے روت سکندر مرزا ءَ گوں ملاقات کن۔ وتی مطالبات ءَ سکندر مرزا ءِ دیما ایر کن کہ یک تو ہما وتی ہما قومی رسم و رواج آنا کہ است، آئی ءَ را کہ بلوچی چے قومی رسم رواج انت، ہما چے وڑا کہ است ریاست چلائینگ ءَ ات یا بلوچ آئی ءَ دیما برگ ءَ ات، ہمے وڑا کہ است ایشا دیما برگ بہ بی، آئی سرا دست جنگ مہ با، آئی سی گو تا مداخلت کنگ نہ بی، بلوچ رسم و رواجانی تا گوں۔ دگہ ہمیدا کہ است ترقیاتی فنڈ منڈ بوتگاں، آ کہ است ایدا خرچ با، جی۔ ریاست قلات تا تو عوام مشورہ انگو۔ اے نہ کہ ڈپٹی کمشنر زر داتگ، ڈپٹی کمشنر چے بوتگ، وتی حوالہ خرچ بوتگ، ہمے وڑا بوتگ۔ ایشی اٹاونا کہ تک 57، 8 اکتوبر آ تقریباً 57 ءَ ایشانی خان وتی میٹنگ ءَ لوٹائینا تو 56 کروڑ ریلیز کراں۔ 8 کروڑ کہ ریاست قلات ءِ واسطہ کیسے ریلیز کراں، بلے 8 کروڑ ءِ تا منی خیال ہے کہ بقول آ خان صاحب و سردارانی 50,000 ہم خرچ نہ بوتگاں۔ اے کمشنر و ڈپٹی کمشنرانی دستا کپتگاں، آ وتی وڑا وارتگاں۔ تو ہمے حوالہ کس اے ہمے مطالبہ ایر کتگاں کہ بھئی، اے چکر فنڈ با، آ عوامی مشورہ گوں کس خرچ کنگ با۔ گوستگیں سال کہ 8 کروڑ کہ دئیگ بوتگاں، آ اے تائی ہچ خرچ نہ بوتگاں، کجا بوتگاں، آنی کس پٹ چہ تحقیقات کنگ بہ با۔ ریاست بحالی، ریاست ءَ را بحال کنگ بہ با۔ پدا شگے تو گپ کو سکندر مرزا گوں کتگاں۔ گرفتاری ءَ چہ ساری، ہما پدا لندن ءَ چہ روگ ءَ چہ ساری سکندر مرزا گوں گپ کتگاں، پدا دگہ سردار مردار شتگاں۔ او تقریباً یک ہفتہ کہ است خان صاحب، سکندر مرزا خان صاحب ءَ را کہ وتی گوں داشتہ، وتی گوں داشتہ۔ آئی گوں یک ہفتہ باقاعدہ مذاکرات کنگ بوتگ۔ ریاست بحالی حوالہ و ریاست بحالی جائزہ جوڑ کنگ، زیرگ و آئی اگر من بحال بکناں، ریاست چے آ را کہ دم خان آ را گوشگ آتہ، ہمے وڑے چے جنگ آتہ۔ مکن کہ اگر ما آئی ءَ کہ بحال کتگ تو آئی ون یونٹ ءِ سرا چے وڑے اثرات پا۔ ہاں۔ تو ایشانا کہ پدا ہمے وڑا چے کناں کہ ایشی واسطہ کہ ہمے ریاست بحالی ءِ واسطہ او ون یونٹ ءِ تا کہ سرا آئی اثرات کپی نہ کپی یا اجازت دا نہ دا، تو ہمے مشاورت خان صاحب و ایشی بھی کہ ایشی واسطہ کہ بین الاقوامی آئینی ماہرین کو رائے زورگ بھی، زورگ بھی۔ و قانونی رائے، بین الاقوامی آئینی ماہرینانی قانونی رائے۔ پدا ریفرنڈم ءِ ہم گپ کاں بھی کہ بھائی اے تا ریفرنڈم ءِ ہم سرا کس گپ بھی کہ آیا کہ ہما ریفرنڈم ءِ ہم زیر بحث ہے کہ ایشی ہم کہ اگر دومی راہ ایک ریاست بحالی ءِ واسطہ کہ ہمیں ریفرنڈم کنگ کپی تاکہ ریاست بحالی اے وڑ خان و سکندر مرزا ءِ درمیان اے چے بھی۔ بلے کس اے کس ہمیں خان ءِ ہمیں ملاقات ءَ تھا کہ آئی ءَ گوشتہ من ترا نائب خان ہم، نائب صدر ہم جوڑ کناں، نواب بھوپال ءَ را چیا وزیر اعظم جوڑ کناں۔ او پدا ایشی ءَ راہ داں لندن ءَ۔ تو برو لندن ءَ، آ ما تا ہست لارڈ میک نائر۔ میک نائر یک بلائے قانوندانے، برٹش قانوندان، ماہر باز مزنے۔ تو آئی کو تو مشورہ بزور کہ ون یونٹ ءِ تا کہ است ریاست بحالی ءِ ہمیں کیس ءَ ببرے، ہمادا تو چیا لارڈ میک نائر کو مشورہ بزور۔ پدا کس خان صاحب ءَ گوشی کہ تو اے دام کس وتی ہمیں چیا عدالت ءِ حوالہ ہم رجوع بکن۔ تو خان صاحب کس اے کے بروہی ءَ را وتی وکیل جوڑ کن و عدالت ءَ اے درو۔ اے کے بروہی ذرا ریاست بحالی ءِ کیس ءَ را دیوا با۔ و وت رو لارڈ میکائر کو ہمادا گپ شپ کنگ ءِ واسطہ کہ آئی چیرا بھی۔ لارڈ میک نائر کو ہمادا گپ، ملاقات بھی تو تفصیلی گپ بھی یا وتی چیا ایر کیا ہمیں قانونی پوزیشن ءَ گوشی، ون یونٹ ءَ گوشی، تو اے وڑا کہ پدا اے درا چیزانی جائزہ کی لارڈ میکنائر ون یونٹ ءِ اور ریاست بحالی ءِ ایشی انضمام ءِ درا چہ جائزہ ءِ رندا کہ لارڈ میکنائر ایشی ءَ رائے دات کہ بھائی، ون یونٹ ءِ سرا کہ ریاست بحالی ءِ ہچ اثر نہ کپت۔ اگر اے بحال بہ بیت تو آئی ءِ اثرات ون یونٹ ءِ سرا نہ کپت۔ اے دگہ، ایشی یا انضمام آئی، ون یونٹ، حوالہ ءَ۔ ون یونٹ کدی جوڑ بوت؟ اے گپ کم سرپدی بدے میں چارو کرنا۔ ون یونٹ جند جوڑ کدی بو؟ ون یونٹ کہ من ترا ساری گوشتگ نومبر 54 ءِ تہا کہ آئی تجویز بوتگ۔ 30 دسمبر 55 ءَ آ جوڑ بوتگ۔ نومبر 54 ءِ تہا کہ آ محمد علی بوگرا ءِ دور ءِ تہا کہ آئی ءِ تجویز آتکگ ءَ، پدا آئی ءِ نفاذ 30 ستمبر 55 ءَ ون یونٹ جوڑ بوتگ۔ پدا 56 ءِ تہا کہ من ساری قسطانی بہر ءِ تہا کہ منی خیال ہمے من کہ بھائی، ہمے دال محمد علی بوگرا آتکگ ءَ تو یک دو سردار آئی ءِ درخواست داتگ ءَ مئے ریاست ءَ ختم بکن ءَ، آئی ءَ چے ءِ تہا کہ ون یونٹ ءِ تہا بیار ءَ، پدا کہ است میر عبدالعزیز آئی ءَ ریزسٹ کتگ ءَ۔ اے پمفلٹ جوڑ کتگ ءَ درا پاکستان ءِ یک یا تو درا تفصیل آئی ءِ اولی بہر ءِ تہا من گوشتگ ات۔ جی ہو۔ من ہمے تاریخ ءَ را گوشت زانگ لوٹیں کہ کمو ریکارڈ ءَ بی۔ دگہ یک گپے ایش ءَ ڈاکٹر صاحب، چونا کہ من تو پیسر ءَ گپ ءَ اتاں کہ نواب نوروز خانی کہ ہمے بغاوت ءِ کہ اے بنیادانی سر ءَ، اے اغراض و مقاصدانی سر ءَ کہ کوہ ءَ شو بغاوت کو۔ گڑا نوں ما اشکتا چونا ایش آیا نواب نوروز خانی کوہ ءِ رئیگ ءَ سرکار ءَ را تورینت؟ تو منا لہتیں چوشیں جنگ و جدل، لہتیں واقعہ گوشت کرت کنے کہ جھڑپ ءِ، جنگ ءِ، ٹوئیں حادثہ ءِ واقعہ کہ آئی چوشیں؟ او، اے دور ءِ تہا نواب نوروز خان انگت آئی سرا تحقیق محقیق ریسرچ نہ بوتگ۔ ہاں؟ اے چیزا کہ از مئے مردم، مئے تہا کہ از پٹ پول کارانی انتہائی کمی ہے کہ بس ہر چیز معلوم ہے، بس ہما چے کنگ۔ چیز کہ از گناہ کہ از چیرا، آئی چیر لازم ترا روگ کپی، ترا پٹ پول کنگ کپی، ترا چیزانا کہ از دیم آرگ کپی۔ تو چونکہ ظاہر نہ، البتہ باز مزن جنگ بوتگا اے دور ءِ تہا۔ باز جاگہانی تہا باز جھڑپ بوتگاں۔ پدا وکیل علاقہ ءَ است، آدا جنگ بوتگاں۔ میر گٹ ءِ تہا بڑا جھڑپ بوتگ، ڈکی کنڈ ءَ است، درہ ءَ است، ڈکی کوہ ءَ ہمچو شانوک ءِ کر ءَ است، ہمیدا بلائے چے بوتگ، انگوری بیلٹ است، آتا جنگ بوتگ، چٹوک علاقہ ءَ ہمیدا کہ است ہمے وڑا آبشار چٹوک مولہ ءِ تہا اے جنگ چو بوتگ، کافر یک گٹے است، کافر گٹ گوشنت، گٹ گاٹی ءَ را گوشنت۔ خطرناک درہ گوشاں، آ درہ ءِ نام کافر گٹ ءَ۔ اے دا فوج ءَ گوں بلائے ایوبی لشکر ءَ گوں بلائے مڈ بیڑ بوتگاں، مولہ نولنگ ءَ بوتگاں، تحصیل غرزان ءِ تہا کہ است، اے دا محاصرہ کتگاں، مختلف جنگ و چو بوتگاں۔ ہمے میر گٹ ءِ تہا، بلائے زہری گٹ ءِ تہا جنگ بوتگاں۔ اے دا مئے بولان ءِ تہا کہ است، بولان ءِ تہا فائرنگ کیس بوتگاں۔ بولان ءِ تہا کہ است، پدا ریٹن کیس تو رندا بوتگاں۔ بلائے فائرنگ بوتگاں، نواب وڈیرہ نور محمد خان بنگلزئی کوہ ءَ در کفتگاں ہمیدا۔ تو باز در کفتگاں، تاکہ ہمے دوران ءِ تہا کہ میر نیک محمد مینگل، علی محمد مینگل در کفتگاں کوہانی تہا۔ پدا کہ است کہ غازی سلیمان یک باز مزنیں نامے، چہ جزائر نور الدین ءَ گوں، سردار نور الدین مینگل ءَ گوں ہم سنگتی، مزنیں سنگتی ءَ کتگاں۔ ہما زمانہ ءَ نورا مینگل ءِ زمانہ ءَ کہ یک سرمچارے بوتگاں۔ اے پدا کہ سردار نور الدین ہم جزائر ایمان ءَ کالا پانی ءَ بوتگاں، ہمے کہ غازی سلیمان ہم کالا پانی ءَ بوتگاں۔ تو اے غازی سلیمان اے زمانہ ءَ باز پیر ات، باز پیر ات۔ ہمے چہ اسپ ءِ سرا روگ ءَ ات جنگ ءَ گوں۔ تو غازی سلیمان ہم در کفتگ ءَ، علی محمد مینگل ہم در کفتگ ءَ، باز مزنیں پیمانہ ءَ کس اے چے بوتگ ءَ۔ بلے کس اے گرفتاری نواب نوروز خان ءِ بوتگ ءَ، باقی کس گرفتاری وتا نہ داتگ ءَ۔ گڑا ایشانی چے پیشکشی، مذاکرات ءِ پیشکش کدی بو پدا ایشانی؟ مطلب آمادہ کچھ چے وڑا اے آمادہ بوتاں، تیار بوتاں؟ ایشانی کرا مردم راہ دئیگ بوتگاں۔ مطلب بار بار راہ دئیگ بوتہ و انچو کش کہ مرچی باندا راہ دیاں کدی سنگتانی سردار خان ءَ راہ دئیگ بوتگاں، دگہ سردار ءَ راہ دئیگ بوتگاں، بھئی تئی مطالبہ چے آں، فلانی آں، اے آں، تو نواب نوروز خان گوشتگ مچان کہ سر کہ است خان معظم ءَ را کس رہا کنگ، خان کلات ءَ رہا کنگ۔ دومی کس کہ ہمے لشکر ءَ را کہ وتی بیرکانی سرا برگ، فوجی لشکر ءَ را، ایوبی لشکر ءَ را واپس وتی فوجی چیتا برگ۔ دگہ کہ از مئے کہ ہمے چے بوتگا ایشی تسلیم کنگ کہ مئے چے سرا کہ از حملہ بوتگا، مئے ننگ سرا، اے چیز سرا ایشی تسلیم کنگ۔ قیدیانی رہائی، اسٹیٹ یونین بحالی، چکر مردم قید ءَ، باز مزنیں مردم قید ءَ، ایشاں رہا کنگ بہ بیت۔ او خان ءَ گوں کہ مذاکرات بوتگاں، ہمے ایشی ءَ کہ ہما زمانہ، ہلاک زمانہ آنی سرا عمل درآمد کنگ، مظالم چکر بوتگاں، آئی سرا معذرت، گورنمنٹ معذرت چہ ہمے وتی ظلم و زیادتی ءَ گوں منگ، آئی سرا چے کت۔ اے حوالہ ءَ کہ گپ شپ ایشانی نواب نوروز خان ءَ گوں بوتگاں۔ پدا اے ایشان گوشتگاں کہ ٹھیک کہ پدا شتگاں، اے چے کو گپ کتگاں، کہ ہمے چے کتگاں، بھئی تئی چے آرا کہ است ما تسلیم کتگاں۔ گورنمنٹ تسلیم کت، جالا بیارا۔ تو نواب نوروز خان کہ است، ایشانی گوں اتک، کدی کہ اتکگ وتی مردماں ڈسٹرب ایدا اودا چیک کتگ کہ جالا اتکگ، جالا کہ است، ایشی ءَ برتگ پدا گرفتار کتگ۔ اے کہ نواب نوروز خان گرفتار کہ بی، ہاں، ایدا کہ است ایوبی لشکر یکے است، بریگیڈیئر بی ریاض حسین۔ ہاں؟ آ بریگیڈیئر اے مذاکرات گوں اور بی تو اے نواب نوروز خان ءَ ہمے چیا کہ است گرفتاری ءَ کہ است آ ریزسٹ کا۔ ہاں؟ اے گوشی کہ بھائی شما کہ است اے پیر مرد ءَ گوں، ایشی اے مردمانی گوں کہ است نواب ہمے لاتے مردم گوں با ہمے کہ پھانسی دائگ بی بی، با لاتے دگہ ایشی بچ مچ گوں با۔ گوشی کہ اے ہمے تقریباً 15 20 مردم ایشانی گوں با۔ تو اے تو گوشی کہ بھائی ایشی کو شما کہ دھوکہ کتگ ئے، بریگیڈیئر ریاض حسین۔ پدا کہ از آ وتی نوکری ءَ چہ استعفی کت۔ بھائی گوشی اے وڑے کہ است نوکری منا ضرورت نہیں۔ بریگیڈیئر ریاض حسین کہ است بلائے گامے زرت ءُ استعفی دات۔ ایشان کجام جیل ءَ برتنتش پدا؟ ہما کہ سزا دئیگ بوتگ اتاں۔ ایشاں ایدا کلی کیمپ ءَ برتگ۔ اچھا، کلی کیمپ۔ ہاں، پیسر من ترا کمو رندے قصہ پدا جست کناں۔ کلی کیمپ یک دورے ءَ کہ من چش گوشت کہ کلی کیمپ ءَ یک بلائیں نامے بوت اور بازیں بلوچ، چاہے بی ایس او ءِ سرکردہ بوتگاں یا کہ نیشنلسٹ بوتگاں، ہر کس ءَ کلی کیمپ ءَ برگ بوتگ اور سک خطرناکیں شیپے، پکچرے، پوٹوے پیش دارگ بوتگ۔ کلی کیمپ ءِ جند ءِ بابت ءَ کمو بگوش کہ کلی کیمپ وت چی یے اور کدی جوڑ بوتگ اور ایشی کلی کیمپ پرچہ گوشاں؟ کوٹہ چھاونی ءِ تہا اے۔ ہاں۔ کوہ مردار ءِ کہ از بن ءِ سرا اے۔ کوٹہ چھاونی ءِ مشرقی نیمگا کوہ ہمے تہا کہ از اسٹاف کالج ءِ، اسٹاف کالج ءَ کہ از تو چو مری آباد ءِ نیمگا کئیت، ہمے دا درمیان ءَ اے کلی کیمپ یک کوہ بنا یک اذیت گاہ ءِ کلی کیمپ گوشنت۔ اے کہ تعمیر ایشی کہ بوتگاں، 1839 ءَ، 1939 ءَ بوتگ ایشی تعمیر۔ اے کہ تعمیر ستمبر 1939، منی خیال ءَ 13 ستمبر 1939 ءَ ایشی جوڑ کنگ بوتگاں۔ ہمے جنگ عظیم ءِ دوران جوڑ کنگ بوتگاں۔ ایشی تہا شروعات آرا کہ است ہما جرمن قیدیانا را، گرفتار قیدیانا کہ ایشانا یا جرمن و یا آئی انگریز ءَ جوڑ کرتا ہما دوران ءَ، مطلب۔ انگریز ءَ جوڑ کرتگا، جنگ عظیم ءِ دور ءِ تہا 13 ستمبر منی خیال 39 ءَ، 39 ءَ جوڑ بوتگا، منی خیال 13 ستمبر 39 ءِ ڈیٹ۔ اے کہ از ایدا چک از گرگ بیاگا تا، ہمے جرمن جاسوس ماسوس فوجی موجی تو اے ہمے ایدا ایشی آرگا اذیت مذیت دئیگا تا، اے حوالہ چے بوتگا۔ تو اے کلی کیمپ ایدا اے بوتگا، کلی کیمپ۔ اے کلی کیمپ ءِ تہا کہ از بلائے بلوچ لشکرے کہ است، اے ہمیدا چے بوتگا، بندی بوتگاں۔ نوروز خان ءَ کہ مردماں را آرتگاں۔ چہ ساری اے پل، نوروز خان تو بغاوت کتگ ءُ شتگاں۔ خان صاحب کہ گرفتار بوتگاں، اے گرفتاری ءِ دوران کہ است، اے کلی کیمپ کہ است، ہمے مئے مردماں چہ کہ پر بوتگاں۔ ایشی ءَ چہ ابید تو ایشی تہا عبدالعزیز کوردم بوتگ، ہمیشی تہا گوہر خان زدکزئی بوتگ، بدل خان زدکزئی بوتگ، سردار محمد زمان محمد شہی بوتگ، میر بزنجو، گل خان، اے درا مئے پت عبدالرحمن کورد، عبدالواحد کورد، مئے ناکو، اے درا مردم تک صدانی حساب ءَ کہ است، اے چے بوتگاں۔ ایشی یک گپ ایشی ہے کہ کلی کیمپ ءَ اے کئے؟ ایوب خان ءِ مزنیں برات، بہادر خان، سردار بہادر خان گوشنت۔ اے کہ است، وزیر اعلیٰ فرنٹیئر ہم یک زمانہ بوتگاں۔ ایوب خان ءِ کابینہ ہم بوتگاں، پدا قائد حزب اختلاف ہم بوتگاں ایوب خان ءِ دور ءِ تہا۔ قائد حزب اختلاف ہم بوتگاں، ایشی نام ءِ سرا کہ است بہادر خان سینیٹوریم است، ٹی بی سینیٹوریم کوئٹہ بروری ءَ جوڑ بوتگاں۔ ہاں۔ پدا کہ است نی باندا بہادر خان وومن یونیورسٹی ہے، جنکانی یونیورسٹی ہے۔ تے بہادر خان کہ است یک زمانہ کہ است ہما کلی کیمپ ءَ وزٹ ءَ کتگا۔ اے بہادر خان ہمیدا اتکگا، پدا چے اتکگا، آئی بقول بہادر خان ہے۔ اے بہادر خان، سردار بہادر خان بنگلزئی نہیں، دگرے؟ نہ، نہ، اے ایوب خان، سردار ایوب خان ءِ برات ءِ، مزن برات ءِ بہادر خان۔ آ سردار بہادر خان، ہما سردار بہادر خان۔ ایوب خان ءِ برات۔ ہاں۔ اے وومن یونیورسٹی کہ استے، اے ہما بہادر خان، ہمائی نا؟ اے سینٹوریم بوتگ۔ جی، جی، او، ٹی بی سینٹوریم با۔ وزیر اعلیٰ ہم بوتگ، ایوب خان ءِ کابینہ ءِ تہا ہم بوتگ، پدا ایوب خان ءَ گوں اختلاف داشتہ۔ پدا کہ است آئی دیم پہ دیم اوشتوک بوتگاں، قائد حزب اختلاف ہم بوتگاں۔ اے کہ است پدا کہ ہمیدا اے دورہ کن، اے وت گوشی اے داؤد چست پرس کن، تو اے ایشی ریکارڈ است، ہمے وتی اسمبلی تقریر تا بحیثیت قائد حزب اختلاف آئی تقریر است۔ آ کہ کلی کیمپ ءِ تذکرہ کن، آ گوشی، آئی وتی دورہ ءِ تذکرہ کن، ہمے دائے تذکرہ، گوشی کہ من کہ دورہ جتگ ءَ 400 مردماں چی گیش مردم ہمادا کہ است بندی بوت، بندی ات۔ اے بہادر خان ءِ وتی قائد حزب اختلاف، ایوب خان ءِ مزن برات ءِ وتی گپ کہ من کہ دورہ آبات ءَ جتگ ءَ 400 مردماں چہ گیش، گوشی اے داؤد ءَ من مس کتگ ءَ، چہ کساں، چہ کساں، چہ کساں۔ تو ایشی ریکارڈ ءِ تہا ہمے تقریر است، ہمے ایشی تو کجام کلی کیمپ ءِ تہ فرض کن یک کرائم برانچ است کہ سخت انت، گوشنت کہ سرکاری عدالت انت، تھانہ و جیل و کرائم برانچ چہ ابید ایشی تہ کجام قسم ءِ قیدیش برتاں، یا سیاسی قیدیش برتاں ایشی تہ کلی کیمپ ءِ تہ، یا اینٹی اسٹیٹ اش والا نا؟ کجام؟ مانا کہ سیاسی قیدی، اینٹی اسٹیٹ، اے درا چیز کہ است، فوجی چے ات؟ اے فوج اندر انگت اے کلی کیمپ بھی فوج ءِ دستا بوتگ ہما دوران ءَ فوجی۔ فوج ءِ دستا، چاوڑی کہ کوئٹہ چاوڑی تھا۔ جی، اے جی۔ کلی کیمپ۔ اے کہ است کرائم برانچ، اسپیشل برانچ، اے کہ است پولیس ءَ۔ پولیس ءَ بوتگ، ہاں۔ اے چے کناں، ہمے چیز ءَ کرائمز و اسپیشل برانچ، ہمے اے دگہ پولیس وڑے ہمے قیدیاں، آرمی ءِ دست ءَ نہ، اے کہ است وتی ہما پولیس ءِ عمل درآمد ءِ دست ءَ، اے اسپیشل برانچ ءِ دست ءَ، کرائم برانچ ءِ دست ءَ۔ ایشی تہا ہم تو باز مزن اذیت جاہ ءَ، ایشی تہا من تقریباً 2.25 ماہ، مختلف کیسانی تہا کہ یک زمانہ کہ من ٹارچر بوتگاں۔ 2.25 ماہ۔ تو وت بند من بوتگے بوتاں، منی پت ءَ را آرتہ، منی برات، منی ناکو ماکو اے درست آرا۔ مختلف کیسانی تہا من بوتگاں۔ تو رندا کس چیز نہ بیاگا، کسانی برات آرا بیار، پت آرا گرفتار بکن، ناکو آرا گرفتار بکن، ایشی اے مئے درا فیملی، مئے چک عزیز و اقارب اتاں، زاماس اتاں، اے درست را کہ است گرفتار کتگ ات ہمے دور ءِ تہا۔ ہمے دور ءَ من بوتگاں کہ اے ہما دور ءِ تہا کہ ندر چیٹی ہم بوتہ، گرفتار، آ علیحدہ بوتگاں، بلے لٹ و کٹائی مئے سرا ات، صدیق بلوچ بوتگاں، صدیق بلوچ ءِ سرا ات، مئے سرا ات۔ اے ما تقریباً باز ایشانی، منی وتی بلائے داستانے است ایشی ءَ۔ مطلب کلی کیمپ ءَ تو گواتر وارتگ اودے۔ Crime branch. ہاں۔ جی، اچھا، کرائم برانچ، بلائے اے سنگت کہ نواب نوروز خانی کہ ہمراہ اتاں، ساتھی اتاں، ایش کلی کیمپ اتاں، اے کے کے زیتاں، اے سزا دئیگ بوتاں اودا، اے پدا پھانسی کجا دئیگ بوتاں، ایشر کمو سرپدی بدے۔ اے جو نوروز خان ءِ مختلف لشکر ءِ تہا کہ بلائیں لشکر بوتگ، ہاں۔ ایشی تہا کہ مختلف مردماں را کہ گرگ بوتگاں، مختلف جاگہ کہ پھانسی دئیگ بوتگاں۔ کلی کیمپ ءِ تہا نوروز خان ءَ مئے سردار دینار خان ہم بوتگ، نیک محمد مینگل ہم بوتگ، محبوب علی مگسی ہم بوتگ، سیف اللہ مگسی ہم بوتگ، جمعہ خان زہری بوتگ۔ مئے نوکیں ہما زمانہ ءِ ینگ نودربر بوتگ، دو نودربر مئے ایشی تہا بوتگاں۔ یک حسین بخش بنگلزئی، رندا پیپلز پارٹی ءَ شتگ ءُ آئی ءِ سینیٹر ہم جوڑ بوتگ ءُ مختلف دور ءِ تہا وزارت ءِ تہا آتکگ۔ آ زمانہ کہ است اے کچہ ءِ مردم بوتگاں، نوکیں نوکیں چے۔ تو نوروز خان ءَ گوں اے ہم گرفتار بوتگ، ہمے گرفتاریانی تہا۔ حسین بخش بنگلزئی آ وقت ءَ طالب علم بوتگ۔ یک اے ہم بوتگ، یک مئے ناکو بوتگ، محمود عزیز کرد۔ ہاں۔ آ کہ مستونگ ءَ وانگ ءَ، پدا رشتی کیٹ بوتگ، پدا اے گرفتار بوتگ، رشتی کیٹ گپ ساری است، تو ہمے چہ گرفتاریانی تہا اے ہم گرفتار بوتگ، کہ عبدالعزیز کرد بچ بوتگ۔ اے ہم دو مئے نودربر بوتگ۔ آئی علاوہ ہے کہ سردار بہادر خان ہم بوتگ، ہمے چیز تہا کہ امیر جان محمد شہی بوتگ، مستونگ ءِ یک بلائے سیاستدانے ات، سماجی راہبرے ات۔ ملک فیض محمد، ملک سعید، لشکر، مستونگ ءِ بدر خان زرک زئی، جاور خان سرفر خان ءِ برات بدر خان زرک زئی، خان نصیر، قادر بخش زہری ہم ایشی تہا بوتگ۔ ایشی تہا بوتگ۔ تو نوروز خان ءِ مردمانی تہا کہ است بٹے خان، باول خان بوتہ، مستی خان بوتہ، جمال خان بوتہ، سبزل خان بوتہ، ولی محمد بوتہ، غلام رسول بوتہ، جلال خان بوتہ، پسور خان، سفر خان ءِ مزن، زرک زئی ءِ مزن برات پسور خان زرک زئی بوتگ، دل مراد ہما زہری بوتہ، لال محمد بوتہ، محمد عمر بوتہ، یک مینگل میر مراد محمد زئی بوتہ۔ مختلف مردم، اے لہتے مردمانی نام است، من کہ گپتگ انت۔ گڑا اینچو مردماں اے کیس بوتا، مطلب جیل بوتگاں، ایشان گرفتار بوتگاں، ایشان مقاصد و لوٹ بوتگاں۔ گڑا ایش نواب نوروز خان ءِ گپاں کہ آئی و آئی ساتھیانی کیس کجام عدالت ءَ چلتا اور ایشی وکیل کے کے زی بوتگاں آ زمانگا؟ ادا دو ملٹری کورٹ ات ہما زمانہ چلگ ات، یک نمبر 1 ات، یک نمبر 2 ات۔ تو نمبر 1 ءِ تہا کہ است، نوروز خان ءِ کیس چلگ ات۔ نواب نوروز خان ءِ۔ نواب نوروز خان ءِ کیس چلگ ات، تو ہمیشی تہا کہ است نواب نوروز خان ءِ۔ تو نمبر 2 ءِ تہا کہ است ہما زمانہ کہ نواب اکبر خان ءِ بگٹی ءِ کیس چلگ ات کہ آ کہ است آئی ناکو ءِ کشگ ءَ۔ ایوب خان کہ است، ایوب خان کہ است، سئے سرداراناں بلائے معزول کتگ ات۔ نواب مری ءَ را معزول کتگ، آئی ءِ، نواب مری ءِ، خیر بخش مری ءِ کہ است ناکو دودا خان ءَ را آرتہ۔ ہمے وڑا کرم کہ عطا اللہ معزول کتگ، آئی ءِ ہمے سیاد کرم خان مینگل ءَ را آرتگ۔ ہمے وڑا کہ نواب بگٹی ءَ را معزول کتگ، آئی جاگہ کہ آئی ناکو را آرتگ۔ اے قبائل کہ است، اے ہر سئے ءَ را کشتگ۔ شیر و کوہ آتہ، دودا خان مری روگ ءَ آتہ، ہمادا شیرو حملہ کتا، آئی ءَ کشتگ، دودا خان ءَ را، مری ءَ را۔ تو ہمے وڑا بگٹی پاد اتکگ ءَ بگٹی ءَ را کشتگ۔ تو کہ مینگل پاد اتکگ ءَ قدر خان ءَ را کشتگ۔ ہاں؟ ایوب خان سرداری ءِ باز شوقی ات۔ ایوب خان وت نوکیں سردار ہم جوڑ کنگ ءَ ات۔ او ہمیدا وتا ہم سردار کتا، دستار بندی۔ اچھا، وتی اندر ہم سردار کرتے۔ ترین ات۔ ایوب خان ترین ات، ترین ات۔ اچھا، وت ترین بوتا۔ ترین، اور تور ترین، تور ترین ہمے چی ات۔ ترینانی تہا دو شاخ انت، تور ترین، اے ترین، ہاں۔ تو اے کہ ترین ات۔ ایشی بن پیرک کہ است، ہمے بلوچستان ءِ مردم بوتگاں۔ پدا اے شتگ ءَ ایبٹ آباد ءَ چے بوتگاں، آباد بوتگاں۔ تو اے زمانہ کہ اے صدر پاکستان ات، تو ہمے ترین سردار آئی ءَ گوشتگ کہ بیا، من تو ترینانی سردار آں، ترا درست ترینانی سردار کناں۔ ہاں۔ پدا ایشی ءَ لوٹائینتگ ءَ ہمے تا ایشی ءِ دستار بندی بلائے بوتگ، کتگ ءَ تو ایوب خان ءَ وتا کہ است ترینانی سردار ہم ڈکلیئر کتگ ءَ۔ تو ایوب خان سردار شوخی بوتگ۔ کتگ ءَ، وتا ہم سردار کتگ ءَ ہمے وڑا چے۔ جی۔ تو اے کیس ءِ تہا کہ است، کئے ات، یک ٹو ءِ تہا کہ است، نواب بگٹی ءِ سرا کیس چلگا ات۔ ہاں۔ تو ہر دو سر، نواب پدا نوروز خان و آئی سنگت نوروز خان ءَ را کہ عمر قید دیگ بوتگاں۔ جلال خان ءَ را 14، 14 سال قید، جلال خان نوروز خان ءِ بچے ات، پسند خان زرکزئی، سفر خان زرکزئی، گوہر خان زرکزئی ءِ مزنیں برات ات، دل مراد، لال محمد، و ہمیشاناں میر مراد محمد زئی ءَ را، محمد عمر ءَ را کہ است اے 14، 14 سال، اے پنچ شش مردم ءَ را 14، 14 سال داتگاں۔ و پھانسی بٹے خان ءَ، باول خان ءَ، مستی خان، جمال خان، سبزل خان، ولی محمد و غلام رسول ءَ را، اے ہفت مردم ءَ را کہ پھانسی دیگ بوتگاں۔ ایشی تہا پدا کہ ملٹری کورٹ نمبر 2 کہ است، کیا را کہ نواب بگٹی ءَ را ہم پھانسی داتگ، سزائے موت داتگ، پھانسی، سزائے موت آئی ہم واسطہ چے کتگ۔ رندا کہ نواب بگٹی سزائے موت بوتگ، ایشی ءَ مچا بند کنگ بوتگ۔ رندا سردار جوگیزئی کہ آئی ءَ کہ است، وتی پاگ ءَ کہ است ایوب خان ءِ قدمانی تہا ایر کتگ و جان بخشی ءَ لوٹتگ نواب کئے ءَ را، بگٹی ءَ را۔ پدا کہ ایوب خان ہما سردار جوگیزئی ءِ پٹھانانی یک مزنیں چے ات۔ ہمے لوگ سردار۔ او، ایشی وجہ ءَ کہ ایوب خان پدا ایشی ءَ چے ءَ را معاف کتگ، سزائے موت ءَ را ختم کتگ و لہتیں وقت ءَ رند ایشی ءَ یل کتگ۔ جی۔ ہمے وڑ کہ تو گوشگ ءَ ات کہ نواب نوروز خانی ہما ساتیانی کہ تو نام گپت، سنگتانی کہ آناں مطلب سزائے موت دیگ بوتہ، پھانسی دیگ بوتہ۔ گڑا ایش کہ آتاں کم اے بابت کمو سرپدی بدے کہ ایش مطلب ہمے آرتاں ایشاں لاشاں ریسیو کے کرتاں اور اے کجام قبرستان ءَ مطلب دفن کنگ بوتاں، گڑا اے دوران ءَ سیاسی جاور حال چون اتاں؟ اے دا اے بوتگاں کہ نواب نوروز خان ءَ را کہ سزائے موت اے سنگتانا دیگ بوتگ۔ نواب نوروز خان ءِ بچ و سیات مات وارثانا سزائے موت دیگ بوتگ۔ لہتے کہ است، آئی ءِ کہ است حیدرآباد آتا، لہتے سکھر آتا۔ نواب نوروز خان حیدرآباد آتا۔ ہما حیدرآباد چے تا آئی بچ کہ بٹے خان کہ است، اے کہ لہتے دگہ سیاد سکھر آتا۔ تو حیدرآباد ءَ گو تو آئی ءَ گو ملاقات آئی ءَ بیگ ات، آئی ءَ دیستگ ات، ہاں؟ تو آخری روچ ایشی ءَ آرتگ ات سکھر ءَ وتی آخری دیدار ءِ واسطہ، وتی بچ ءِ چارگ ءِ واسطہ۔ اے اتکگ ءَ ہمیدا سکھر ءِ تہا اتکگ ءَ کہ نواب نوروز خان ءَ را سکھر ءَ آرگ اتکگ۔ تو اے ایوب خان ءِ ہمے خیال ات کہ بھائی ایشی ءَ کس ریسیو نہ کن، پابندی جتا، اے جتا، آ جتا، حالات واقعات اے وڑا کس ایشی ءَ رسیت نہ کن۔ میر رسول بخش تالپور، میر علی احمد تالپور اے لشکر ہمت کتگاں کہ آ کہ است شتگاں۔ چیا پدا دومی نیما ایش کہ اے دا کہ نوروز خان وتی سیاد و وارث کہ ہمیدا بوتگاں، اے کہ است روانہ بوتگاں سیاد۔ کہ میر گل خان زرکی، مزن برات سفر خان ات، گل خان زرکی ہم کتا۔ ملا سعد اللہ زہری یک بلاہیں زانتکارے ات، شاعرے ات، سیاستدانے ہم ات، قلات اسٹیٹ نیشنل پارٹی ہم ات، پدا اے آغا کریم خان سنگت ہم ہمیں چے ات کہ تو اے ہم ات، ملا تالپور برادران، گل خان زرکزئی، ملا سعد اللہ و لہتے دگہ زہری مہری ادا کہ است کتگاں۔ ہما نیمگا، حیدرآباد نیمگا۔ پدا آئی لاشا آتا چی کس وصول کتگا، لاشانا۔ پدا لاشانا تالپور فیملی گسا برتگا۔ رسول بخش تالپور وتی چے تا، گسے تا، مزن لانے تا ایشی آورتگا۔ ہما دا غسل مسل داتگاں، ایشانی تیاری کتگاں۔ تالپور جنین کہ است، وتی گد مدارا کہ است۔ یک تو ایشی ہے کہ ہما تالپور جنین کہ است، خانہ کعبہ چی کہ است، ہما خانہ کعبہ ہما پیسرا آرتگاں۔ آئی ہم ہمے دا ایشانی چم ہمانی تا بستگاں، کفن تا۔ دومی ہما خانہ کعبہ چی است، ہمے جنازہ ءِ واسطہ ہمے چادر مادر آرتگاں، میت ءِ واسطہ عام داتگاں، وتی دوپٹان ہم آ کہ نچاور کتگاں ہمے تا۔ نوروز خان ءِ سنگتانی سر، تالپور برادران، ہمے جنین۔ تو اے پدا اے دا، اے لشکر ءَ کہ است، زیرگ بوتگاں۔ لاشانا، لاشانا کہ گون ات، تالپور، رسول بخش تالپور ہم گون ات، تو ہمے گل خان زرکزئی ءَ ملا سعد اللہ و دگہ سنگت منگت اے دا کہ شتگاں اے۔ دومی پش کپتگ سکھر، سکھر ءِ تہا کہ است پدا اے رواں سکھر ءَ، سکھر ءِ تہا کہ است عبداللہ جان کاسی۔ ہما دا بی، ہما زمانہ ٹرانسپورٹر، ٹرانسپورٹ، ہما دا سکھر چے بی، بلاہیں ٹھیکیدار بی، ٹھیکیدار عبداللہ جان کاسی، کاسی یہ کوٹہ ہے، نواب فیملی آئے، عبداللہ جان کاسی۔ ہمیں ایمل کاسی نہیں، ایمل کے رند امریکہ، امریکہ گئے۔ پھانسی دے، سزا موت دئیگ بوت، ایشی پت ات۔ اے کہ است، ملکی مردمے ات۔ اے کہ است ٹرانسپورٹر، ٹرانسپورٹ اے کہ است، ہما دا موجود بوتگ، ٹرانسپورٹ اے ہما دا بندوبست کن۔ سکھر ءِ تہا ٹرانسپورٹ ءِ بندوبست کن، چکہ لہتے مردم سکھر ءَ شتگ، لاشانا ہمے ٹرانسپورٹ ءِ تہا حیدرآباد والا لاش سکھر ءَ سر بنت، اے ہمے دا کہ است روانہ باں دیم پہ بلوچستان ءِ نیمگا۔ تو جیکب آباد ءَ کہ سر باں، تو جیکب آباد بارڈر ءِ تہا کہ است شیرو مری و خیر بخش مری، اے کہ است اوشتوک باں۔ اے بلوچستان ءِ حدود ءَ داخل باں تو شیرو مری و خیر بخش مری لاشانی گون باں۔ پدا اے لاش ہمے دا سبی، مختلف مردم سبی ءِ تہا مردمانی لشکر لاشانی رندا پیداک، ہمے نوں یہ یک مزن قافلہ جوڑ بیگا۔ تو پدا اے سبی ءَ اتکگ، سبی ءِ چہ مردم گون بوتگاں، عبدالرحمن غور و دگہ سنگت منگت، اے لشکر، قاضی داد محمد علی زئی، اے لشکر گون بوتگاں۔ پدا اے ڈاڈر آتکگ، ڈاڈر ءِ تہا سلطان ابراہیم خان، احمد یار خان ءِ ناکو ات۔ آ وتی دو زاگانی گو آغا عبدالظاہر احمد زئی، آغا عبدالخالق احمد زئی، اے ہمراہی ءَ کہ انتظار ءَ باں۔ پدا اے آغا نصیر خان احمد زئی ہم ہمے دا آغا سلطان ابراہیم خان ءِ گون بی، اے آغا عبداللہ جان کہ آغا کریم خان ءِ مزن بچے بی، اے ہم کس ہمے دا ڈاڈر ءِ تہا کس اے لاشانی ہمراہ باں۔ پدا اے کانت کہ مچ ءِ تہا، مچ ءِ تہا پدا عبدالحق محمد شہی یک زمانہ کہ ہمے من ترا گوشتگ کہ 57 ءِ تہا کہ ہما 58 ءِ تہا لٹریری فیڈریشن ءَ، بلوچ اسٹوڈنٹ لٹریری فیڈریشن ءَ جوڑ کتگ ءَ، ہمے عبدالحق محمد شہی آئی جنرل سیکرٹری ات۔ تو عبدالحق محمد شہی ہم ہمے لاشان ہمراہ با۔ تو اے کاند سریاب کسٹم ءَ، سریاب کسٹم ءَ کوٹہ ءِ مردم درا جمع با سریاب کسٹم ءَ۔ تو اے کہ است ہمے لاشانی کہ ہمے یک بلائیں جلسہ بی۔ اے جلسہ ءِ تہا شیرو مری کہ است، اے تران کا، انتہائی ترند تران کا۔ ہاں۔ تو آئی بنیاد گپانی تران ہمے ات کہ تھنا اے یک باول وطن نہ ایں، تھنا اے وطن اے ہفت مردمانی وطن نہ ایں۔ مارا مچا کہ است اے وتی واسطہ کہ ہمے راہ روگی ات، وتی سرگا شہادت کفنا پیڑگی ات۔ ہمے دا کہ شیر محمد مری تران کا، پدا اے شیر محمد مری ءِ ترانا کہ است، مئے پت کہ است، شاعری ءِ، براہوئی شاعری ءِ تہا کہ است، آئی ءِ ترانا کہ است کنورٹ کا۔ پدا اسہ باول، شاعری ءِ تہا گوشا، اسہ باول نا وطن اف دا بلوچ آتا وطن، ننے کل ءِ ارے بینوئی شہادت نا کفن۔ اسہ باول نا وطن اف دا بلوچ آتا وطن، ننے کل ءِ ارے بینوئی شہادت نا کفن، مونے بڑزا کرے پارے مری شیر و تورزن۔ اسہ باول نا وطن اف دا بلوچ آتا وطن۔ تو اے دا کہ شیر محمد مری زئی ہمراہ با، پدا عبدالحق محمد شہی ہمے دا سریاب کسٹم آ کہ است، ہمے تصویر مصویر آ کہ است، اے گی شہیدانی ہمے تصویر مصویر پدا درشان بوتگاں۔ اے عبدالحق محمد شہی ہمے دا کہ است ایشانی تصویر آ گی۔ پدا تصویر ہمے نیگیٹو آ کہ است، ریل آ کہ است، شیرو مری وتی جیب ءِ تہا کن۔ پدا اے رواں ہما دا چے آ، کلات ءَ، کلات ءَ ہما دا بلا اے راہ ءِ تہا مستونگ، منگچر بلا اے یک باز مزن کاروانے بوت۔ اے پدا کلات ءَ ہما دا ایشی ءَ کہ میتانا دفن کناں، ہما شہیدانی قبرستان ءِ تہا کہ است، آئی ءَ دفن کناں، آئی رند ءَ کہ است شیرو مری در کفی۔ رند ءَ کہ است ہمے کیال ءَ کہ نیگیٹو، شہیدانی نیگیٹوانی دمب ءَ ہمے ادارہ مدارہ در کپاں کہ اے فوٹو گپتگ ءَ کجان، کجان، کجان دا۔ اے فوٹو ءَ رند ءَ کہ است کئے شیرو مری وتی گوکاں، پدا رندا ہمے فوٹو شیرو مری کوہ ءَ رو۔ پدا ہمے خطاب ءِ رندا شیرو مری لہتے روچ ءِ رندا کوہ ءَ رو۔ پدا اے تصویر ءَ کہ است افغانستان ءَ را داں۔ یک نہ یک وڑا کہ است افغانستان ءَ را داں۔ منی ہمے خیال اے کہ ہمے نادر قمبرانی کہ است، کدی افغانستان ءَ شتہ کہ اے ہمے تصویر ءَ نیگیٹو ءَ منی اندازہ ایشی اے کہ اے برتگاں۔ وتا پدا نادر قمبرانی یاد ءَ سر بی تو آخری ارمان ءِ نام ءِ سرا یک بلائے رسالہ ءَ کشی، جلد ءَ۔ آئی تہا ہمے تصویرانی، درا تصویرانی مزن مزن سائز ءَ، مزن سائز ءَ ہمے رسالہ ءَ بی، من وت دیست اے رسالہ منی گوں بوتگ ءَ، پدا ہمے جنجالانی تہا کہ اے گرگ بوتگ ءَ، پدا ہمے منی چیز میزانی گوں اے ایشانی دست ءَ شتگ۔ تو رسالہ ءِ تہا کہ پدا آخری ارمان، آخری ارمان ءِ رسالہ ءِ تہا بلوچی ءِ تہا ہمے پس منظر ءَ نوروز خان ءِ شہادت شروع ءِ جدوجہد ءُ آئی ءِ کہ تہا اینڈ بیان کتگاں۔ پدا براہوئی ءِ تہا ہم است، نوشتہ است، ہمے چیز پشتو ءِ تہا ہم است، ہمے چیز فارسی ءِ تہا ہم است، ہمے چیز اردو ءِ تہا ہم است۔ یک مزنیں جلد، مزنیں کتاب ءِ وڑا کہ است، اے چاپ بوتگ ءَ، درشان بوتگ ءَ۔ صدانی حساب، ہزارانی حساب ءَ ایشی ہما زمانہ کہ است، اے دا اودا تقسیم بوتگ ءَ۔ اے نادر قمبرانی زئی ہما دا۔ ایشاں تو کشت۔ جی، تو پیسر گپ ءَ تے من یک جستے انگت کناں کہ نواب اکبر خانی ہوں بلوچستان ءِ تہا سیاسی حوالے ءَ کہ کنٹریبیوشن ءَ کردانی حوالے ءَ ما گپ ءَ اتاں۔ تو گپ جت کہ ہمے دوران کہ نواب صاحب جیل بوتا، پدا جیل ءَ درآیگ انت، تو گپاں جتاں کہ آئی سزا ہوں چون معاف کنگ بوتگاں یا کہ بخشگ بوتگاں۔ تو وہدے کہ نواب صاحب جیل ءَ چہ واپس درات، آئی رہائی ءَ چہ رند اور ایوب خانی چیلنجز اور نواب سیاست ءِ سرا اثرات ادا چونیں، اے بابت ءَ کم گپ کن کہ نواب صاحب جیل ءَ درآیگ رند۔ اے وہدا کہ جیل ءَ در کپتگاں۔ تو رندا کس ہما نواب تو یک تو ایشی کہ آئی سرا زیادتی ایوب خان باز کتا، نواب گوں تو نواب کس ترندیں مردم ات، باز چے ات، پشت دیوکیں مردمے نہ ات، وتی گپا چے، ہاں؟ نواب اکبر ما دیستگ نزیک ءَ ما 70 الیکشن ءِ دوران ما نزیک ءَ ایشی دیستگ۔ تو آئی رندا مئے کم و باز آئی کو روگ آگ بوتگاں ہما زمانہ، رندے زمانہ۔ تو نواب ءَ کہ در کفی، تو ایوب خان یک اے بلائے سناٹہ بی۔ چپ و چاگرد ءَ باز مزنیں سناٹہ بی۔ ایوب خان ءِ آمریت ءَ ہما 62 ءَ 61 شتہ، 62 ءَ انتہائی کرپٹ ءَ، ہاں۔ پدا بلوچستان ءِ تہا اے ظلم و زیادتی اے چیز بوتگاں۔ تو ایوب خان ءِ ادا دورہ بی کس چہ کوئٹہ ءِ دورہ ءَ 6 اگست 62 ءَ، 6 اگست 62 ءِ دورہ کوئٹہ ءِ بی تو نواب نوروز کئے، آئی نواب اکبر خان بگٹی کس 6 اگست ءَ چہ ساری 5 اگست ءَ وتی یک جلسہ ءَ مالی باغ ءَ، صادق شہید باغ مرچی باندا گشنت۔ آ زمانہ ایشی نام مالی باغ ات۔ اے کیا ہمے اسلامیہ اسکول ءِ دیم پہ دیم بلائے فٹبال گراؤنڈ ءِ، انگت گراؤنڈ ءِ، فٹبال گراؤنڈ ءِ۔ اے باز مزنیں جاگہ ءِ۔ نوں آئی ءِ قصہ ءِ تہا پشتو اکیڈمی، براہوئی اکیڈمی و لہتے چکے چیز است، پشت حصہ ءِ تہا کہ است، آئی ءِ چہ ہمے فٹبال گراؤنڈ ءِ۔ تو اے فٹبال گراؤنڈ ءِ تہا کہ است، اے مالی باغ ءِ کہ 5 اگست 1962 ءَ یک جلسہ ءِ اعلان کتہ نواب صاحب۔ تو نواب ءِ رابطہ گوں سندھ، پنجاب، بلوچستان ءِ تہا ہر جاگہ آئی رابطہ ات۔ تو نواب اکبر خان تالپور برادرانی گوں رابطہ ساری کتگ۔ پدا عبدالقیوم تالپور برادران، علی احمد تالپور، رسول بخش تالپور اتاں، عبدالقیوم کانپوری اتاں، یک ہما زمانہ سیاسی چے ات، سکھر ءِ یک بلاہیں شاعرے ات، نیشنل عوامی پارٹی ءَ ات، حسن حمیدی نامی ات۔ تو آئی ہم لوٹائینتگ، یعنی کہ تالپور برادران سکھر ءَ چہ، حیدرآباد ءَ چہ، پنجاب ءَ چہ، کہ است پدا بلوچستان ءَ چہ، عطا اللہ مینگل، شیرو مری، خیر بخش مری، یوسف بخشی، آصف شاہ غلزی، سیف الدین گولو، مختلف مردماں را کہ ایشی انوالو کتگ، ہمے جلسہ ءِ تہا لوٹائینتگ۔ تو جلسہ ءِ تہا کہ 5 اگست 62 ءَ ایوب خان ءِ جلسہ ات کہ یک سالی جلسہ بی۔ تو نواب اے جلسہ ءِ میزبان بی۔ تو آ کہ است ادا آئی وت تقریر نہ کن، بلے اے جلسہ ءِ تہا کہ است ہمے رسول بخش تالپور تقریر کن، قیوم کانپوری کن، حسن حمیدی کن، عطا اللہ مینگل کن، شیرو مری کن، خیر بخش مری کن، یوسف بخشی کن، ہاشم غلزی کن، سیف الدین بورا، اے لشکر تقریر کنن۔ تو اے ایوبی آمریت ءِ سرا، ایوبی دور ءِ سرا، ظلم و زیادتی ءِ سرا کہ باز ترند و تیز ایشی تہا کہ تقاریر با ہمے جلسہ ءِ تہا۔ جی، اے جی۔ جلسہ ءِ میزبان بوتگاں نواب اکبر خان بگٹی، انتظام کار ایشی ءِ درا کہ نودربر، مئے نودربر بوتگ۔ انتظام کار۔ آ دور ءِ تہا کہ چونکہ کہ 1962 ات، تو اے دا کہ ہمے مئے نودربرانی تنظیم سازی کہ ورنا وانندگان 1961 ءَ شروع بوتگ۔ تو ہمے دور ءِ تہا کہ امیر مینگل وانگ ءَ ات، ہمے دور ءِ تہا عزیز بگٹی وانگ ءَ ات، عقیل لہڑی ہمے دور ءِ تہا ات، نادر عزیز پور ہمے دور ءِ تہا ات، عبدالحق محمد شہی ات۔ اے درا کہ ہمے انتظام کاری ٹائٹ سسٹم اے بہر تو زرتگاں۔ جی۔ جلسہ ءِ کامیابی ءِ واسطہ۔ ایشی انتظام کار استقبالیہ، ہمے اشتوک مردم، انتظام کار مردم، مئے درا نودربر بوتگ۔ مئے نودربرانی ہم کہ بلاہیں اثرات مئے اتا ہمے بلوچستان نیشنل موومنٹ گوشے، سیاسی موومنٹ گوشے، ہمے ایشی قومی موومنٹ گوشے، اے جنز کہ از بلاہیں مئے اثرات مئے نودربرانی سرا ہم ات۔ جی، ڈاکٹر۔ اے زمانہ اثر پچی بوتگ انت، آ کہ از باز تیزی ءَ گوں کہ ہمے وتی سیاسی جنز ءَ کو کار مال زورگ، بہر زورگا۔ جی۔ جی، چوناہا مئے ہسٹری کہ راجدپتر مزن ایں، مئے قصہ باز انت، تنی سیما چوناہا تو نودربرانی جستان کو، چد و بعد نیپ ءِ بابت ءَ یا کہ نودربرانی بی ایس او ءِ آ ہما بگندے دیمتر ءِ بہر ءَ تو جست کرے، بلے یک جستے انگت من ایر کرے، پرچہ کہ تو انو جست کو اے جلسہ یا پارک ءِ نام گپت اور بلوچستان ءِ سیاسی جلسہ آنی، گڑا دگہ یک جلسہ ءِ ایشی بابت ءَ کمو سرپدی بدے کہ نودربرانی اود ءَ کنٹریبیوشن ککری گراؤنڈ، ککری۔ سر، اے گپ کتگ ہمے ایوب خان ءِ جلسہ ءَ چہ ساری جلسہ، دومی روچ ایوب خان ءِ جلسہ کتگ، 6 اگست 62 ءَ، ایوب اسٹیڈیم باندا گوشنت، ہما اسٹیڈیم ءَ جوڑ کتگ، اولی جلسہ آئی ہمے اسٹیڈیم ءَ ات۔ ہمے دور ءِ تہا اسٹیڈیم ءَ جوڑ کتگ۔ ہمے اے کوئٹہ والا ایوب اسٹیڈیم، نواب نوروز ایوب۔ او، ہمے۔ او۔ جی، جی، جی۔ 5 اگست ءَ تو آئی ساری یک روچ ساری اکبر خان جلسہ کتہ، تو 6 اگست ءَ آئی تہ ات جلسہ۔ پدا آ وتی جلسہ ءِ تہا کہ است، گوشتگ کہ من زاناں کہ اے کہ سازش کئے کنگا اے۔ من آئی ءَ بنا زاناں کہ آ کئے، آئی سرا من رحم وارتہ، آئی ءَ کہ ما رحم وارتگ، آئی ءَ کہ موت ءَ چہ من کشتگ، بلے آ یاد بکن کہ ما واپس آئی ءَ گپت کناں، ہما وڑے سزا دات کرت کناں۔ اے دھمکی ممکی اکبر خان ءَ را دات۔ اے جلسہ، اچھا، آ دوران ءَ فرض کن ایش کہ فوجی چیف بوتگاں یا کہ کمانڈر بوتگاں یا چیز بوتگاں، ایشاں حتی جلسہ ءِ سرا تقریر ہوں کرتگ؟ تو اے دو صدر پاکستان ات، فوجی کمانڈر نہ ات، مشرف۔ صدر پاکستان ات۔ ایشی مشرفی دور ءَ ہمے کرتہ۔ نوں آ دوران ءَ، مطلب مشرفی دوران ءَ فوجی ہوں سنبھالتا اور ملکی ہوں زرتا گوں۔ صدارتی تقریر، صدر واسطہ تقریر، جلسہ ایر کتگا۔ جلسہ تو اے ساری اناؤنسمنٹ کتگا۔ آ اکبر خان تو اچانک یک ساری مردماں لوٹائینگ ءَ وتی جلسہ کتگ۔ بلوچانی تہا فرض کا آ و بوتہ، چلو ٹھیک ہے۔ اکبر خان ءَ گوشتگ کہ ایشی جلسہ ءِ رندا، ایوب خان ءِ جلسہ ءِ رندا اکبر خان آئی چیلنج ءَ قبول کتگ ءُ 7 اگست ءَ واپس اسٹیڈیم ءِ تہا جلسہ ایر کتگ۔ پدا ہما مردم ءَ را تقریر مقریر فرمائینتا۔ باز ترند و تیز تقریر کتگ عطا اللہ ہمے جلسہ ءِ تہا، باز ترند و تیز تقریر عطا اللہ کتگ۔ عطا اللہ تو تقریر ہمے، یعنی جذباتانی بادشاہ ات۔ مردمانی جذبات اے گورا کہ از ما دیستگ تو مردم یک مولانا نورانی ءِ تہا ہمے چیز من دیستگ کہ ہمے اسٹائل آئی ءِ کہ از مردمانی جذبات ءَ را پاد کنگ یک عطا اللہ، عطا اللہ تو باز کامیابی گوں آ مردمانی جذبات ءَ کہ است چست کنگ ات۔ ہمے اسٹائل ہما مولانا شاہ احمد نورانی ہم تقریرانی تہا ہم آ جلسہ ءِ تہا اٹینڈ کتگ ءُ دیستگ۔ جی۔ ہاں، باز است۔ اچھا، اے دوران ءَ مطلب تئی گپاں چہ ہمے ظاہر بی کہ نواب اکبر خان ءَ جنرل صاحب ءَ یا کہ ایوب خان ءَ باز تنگ کرتہ اور وڑ وڑا آئی دیما بلاک بوتہ، جنجال بوتہ۔ گڑا اے دوران ءَ بلوچ سردارانی تہ ءَ، بلوچ پارٹیانی تہ ءَ ایوب خان ءَ کے کمک کرتہ؟ نواب صاحب ءَ کے مخالف بوتہ؟ بلوچانی گپاں۔ ہما اختیار اے دارانی۔ تو بلوچ پارٹیانی تہا ہما مردم اے تنا نہ انت، بلکہ کہ ہما انگریز ءِ دور ءِ تہا خان ءَ کو غداری کتگ، ہمے 70 سردار بوتگ، 70 گوشنت، بھٹو ءِ گوں بوتگ، 72 بوتگ، اے ہر دور ءِ تہا کہ است، ہمے کہ است، اکثریت ہمے ابن الوقت تو گوشے، ہر دور ءِ حاکم تہا وقت، چردے چوڑے حاکم وقت مطلب کشا بوتگاں۔ واجہ کار بوتگاں۔ اے ہما زمانہ ہم بوتگاں، انگریز زمانہ ہم بوتگاں، ایوب خان زمانہ ہم بوتگاں، ہر دور ءِ تہا بوتگاں، مرشی ہم ہمے است۔ است۔ وہ باند ہم ہمے۔ جی، بس ما یک آخری جست ہما اولا کہ ما کرتگ کہ ورنا نودربرانی بابت ما گپ ءَ اتاں کہ اے دوران ءَ آیانی کنٹریبیوشن چی بوتگ اور آ کجام نیمگ ءَ اوشتاتگ، ہمے دوران ءَ یا کہ کجام ہمے ککری گراؤنڈ ءِ جلسہ ءِ بابت ءَ کمو آخری کمو سرپدی بدئے۔ ککری گراؤنڈ ءِ جلسہ کہ است ہمے، اے جلسہ ءِ رندا، کوٹہ کہ جلسہ بوت، ایشی رندا پدا کہ از ککری ہما لیاری تا۔ آ دا ماہ رندا ڈیڑھ جلسہ بوتگا ہمے بلوچانی۔ تو آئی تا نواب افضل خان ہم شتگا، عطا اللہ ہم اتکا، آئی تا کہ حیدر بخش ہم ات، جتوئی ہم ات، قادر بخش نظامانی ہم ات، اے درا سردار عطا اللہ مینگل ہم شریک بوتگا، اے ہما دا کہ جلسہ بلائے بوتگا۔ ہمیدا عطا اللہ ءِ انچو ترند و تیز تقریر عطا اللہ ءِ بوتگاں کہ آئی رندا کہ لیاری ءِ تا ہر گس ءِ تا عطا اللہ فوٹو کس جنگ بوتگاں۔ عطا اللہ آ زمانہ منگو پیر ءِ تا ایشانی وتی پت و پیرکی گس ءِ تا ہمادا رہائش پذیر اتاں۔ نواب اکبر بگٹی ہمادا چے بوتگا، ہوٹل موٹلانی بوتگاں۔ قادر بخش نظامانی بوتگا، اکبر بازی، حیدر بخش جتوئی، اے لشکر بوتگا، اے جلسہ ءِ رندا کہ ککری گراؤنڈا کہ جلسہ بی، جلسہ ءِ رند کہ است ایشانا کہ است گرفتار کناں۔ ہما شپ جلسہ ختم بی، دومی روچ کہ است ہوٹلانی تا ایشانا گرفتار کناں۔ ہمے وڑا عطا اللہ گرفتار بی، نواب اکبر گرفتار بی، تو ہمے چکہ حیدر بخش جتوئی بی، قادر بخش نظامانی بی، اے درا لشکر کہ است پدا کہ گرفتار با و جیل میلانی تا کہ است اے با۔ تو آ وہدے تا کہ است، لازمند کہ است، ہما مردم کہ است، اے ہما ہمے دور ءِ تا کوٹہ جلسہ ءِ یک دو ماہ رند ہمے ککری گراؤنڈ ءِ جلسہ ءِ ہما مردم کہ است ہمے دا، جلسہ کے کال کے کرتگا جلسہ را؟ ہمے جست اش کہ ہمے ککری گراؤنڈ جلسہ را کال کے کرتگا؟ ہمے جلسانی یک کڑی ہے؟ نہ، نہ، گروپ بوتگا، رسول پٹھان بوتگا، ہمے کہ اکبر خان بوتگا، اے وت پہ وت مشورہ تا کہ عطا اللہ زئی بوتگا یا حیدر بخش جتوئی زئی بوتگا، اے درا کہ وتی مشاورت گوں ہمادا جلسہ اے بوتگا۔ اے ککری لال بزی دعوت نوجوانی بوتگاں۔ جی، منتوار ڈاکٹر صاحب، شما آہتے مارا شرف دا، مارا سرپدی دا، بازاں چہ چیزے تن کہ ما نہ اشکتگاں، نہ ونتگاں، بازیں ناماں، بازیں جاگہاں، بازیں قصہاں کہ تو آناں چم دیستہ دیستگاں یا کہ تو اشکتگاں یا پٹ و لوٹ کرتہ۔ ما یک بری پدا تی لک لک منت۔ دیمتر ءِ بہر ءَ گڑا ما کائیں گڑا بی ایس او ءِ حوالے ءَ، نیپ ءِ حوالے ءَ یا کہ ایدگہ بلوچ تحریک ءِ موٹ ءَ یک بری پدا تی لک لک منت۔ جی شرفمند اشکنوک، شما گوش دارگ ءَ اتت، ما گپ کنگ ءَ اتاں بلوچستان ءِ 100 سال ءِ سیاسی ہسٹری ءِ سر اتاں۔ اے بلوچستان ءِ بلوچ ءِ ہما سیاسی ہسٹری ایں کہ بگندے اے موادانی تہ دست نہ کپی، کتابانی تہ دست نہ کپی۔ اے ڈاکٹر صاحب ءَ وت وتی پٹ و لوٹانی سر ءَ آئی جند ءَ وت پٹ و لوٹ کرتہ، بازیں چیز شائع نہ بوتگاں اور باز انگت ءَ شائع بوگ ءِ پروسس ءِ سر ءَ آں۔ بلے ما ڈاکٹر صاحب ءَ سک لک لک منت کہ آئی بازیں چیز مارا سرپدی داتہ۔ مئے دیمتر ءِ بہر کہ کاینت ایں، آ بی ایس او ءِ سر ءَ، نیپ ءِ سر ءَ، بی ایس او ءِ پرشت ءُ پروشانی سر ءَ، تاکہ روچ ءِ مروچیگیں ہستیں جاور حال یا کہ بلوچستان ءِ سیاست کہ قومی رنگ ءَ چہ پاد آہتگ ات اور مروچی آئی چیلنجز چی آں، مروچیگیں دور ءَ تک، مروچیگیں زمانگ ءَ تک آ ملکی سطح ءَ یا درملکی سطح ءَ چہ پیمیں جنجالانی آماچ بوتہ اور آیا آئی ردوم زرتہ یا وتی جاگہ ءَ اوشتاتہ۔ گوں ہمے دانکہ مروچیگیں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءِ ودار ءَ بی۔